بسم الله الرحمن الرحيم. بالسند المتصل منا الى الامام الحافظ الحجة امير المؤمنين في الحديث ابي عبد الله محمد بن اسماعيل البخاري رحمه الله متعنا الله بعلومه وفيوضه وبركاته امين. باب قول الله وجوه يومئذ ناظرة الى ربها ناظرة. کیا بات کون ہے پڑھنے والا؟ اتنا لمبا چڑھا پڑھ کے آتی کیا ہوا؟ باب قول الله وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. وبه قال حدثنا عمرو بن عون قال حدثنا خالد وحسين عن إسماعيل. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. یہ باب ہے وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. اس سے ترغیب کرنا چاہتے ہیں معتزلہ اور خوارج اور جہمیہ جو آخرت میں رویت باری تعالیٰ کا انکار کرتے ہیں. یہ کہتے ہیں کہ رویت نہیں ہوگی باری تعالیٰ کی آخرت میں. تو اس کی ترتیب میں یہ باب قائم کیا ہے کہ ایک طرف تو آیت کریمہ بالکل واضح ہے کہ یا ربها ناظرہ، تو صاف صاف کہا ہوا ہے کہ اللہ تعالیٰ کو دیکھ رہے ہیں. اور آگے وہ حدیثیں ذکر کی ہیں جس میں نبی کریم صلی اللہ علیہ وسلم رویت باری تعالیٰ کا آخرت میں واقعہ بیان فرمایا ہے. اور وہ حدیثیں سب وہی ہے جو پڑھی جی. وبه قال حدثنا عمرو بن عون قال حدثنا خالد وحسين عن اسماعيل عن قيس عن جرير بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال كنا جلوسا عند النبي صلى الله عليه وسلم إذ نظر إلى القمر ليلة القدر إذا نظر إلى القمر ليلة البدر فقال إنكم سترون ربكم كما ترون هذا القمر لا تضامون في رؤيته فإن استطعتم أن لا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وصلاة قبل غروب الشمس فافعلوا. وبه قال حدثنا يوسف بن موسى قال حدثنا عاصم بن يوسف اليربوعي قال حدثنا أبو شهاب عن إسماعيل بن أبي خالد عن قيس بن أبي حازم عن جرير بن عبد الله رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم إنكم سترون ربكم عيانا. وبه قال حدثني عبد بن عبد الله قال حدثنا حسين الجعفي عن زايدة قال حدثنا بيان بن بكر عن قيس بن أبي حازم قال حدثنا جرير بن عبد الله رضي الله تعالى عنه قال خرج علينا رسول الله صلى الله عليه وسلم ليلة البدر فقال إنكم سترون ربكم يوم القيامة كما ترون هذا لا تضامون في رؤيته. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد عن ابن شهاب عن عطاء بن يزيد الليثي عن أبي هريرة رضي الله تعالى عنه أن الناس قالوا يا رسول الله أن نرى ربنا يوم القيامة فقال رسول الله صلى الله عليه وسلم هل تضارون في القمر ليلة البدر؟ قالوا لا يا رسول الله. قال هل تضارون في الشمس ليس دونها سحاب؟ قالوا لا يا رسول الله. قال فإنكم ترونه كذلك يجمع الله الناس يوم القيامة فيقول من كان يعبد شيئا فيتبعه فيتبع من كان يعبد الشمس ويتبع من كان يعبد القمر ويتبع من كان يعبد الطواغيت وتبقى هذه الأمة فيها شافعوها أو قال منافقوها شك إبراهيم فيأتيهم الله عز وجل فيقول أنا ربكم فيقولون هذا مكاننا حتى يأتينا ربنا. حال وہ حدیث ہے جو پہلے باوجود حضور میں گزر چکی ہے تفصیل کے ساتھ، اور یہی بیانی یہ کہتی ہے اسی طرح جی. فإذا جاءنا ربنا عرفناه فيأتيهم الله في سورته التي يعرفون فيقول أنا ربكم فيقولون أنت ربنا فيتبعونه ويضرب الصراط بين ظهري جهنم فأكون أنا وأمتي أول من يجيب ولا يتكلم يومئذ إلا الرسل ودعوى الرسل يومئذ اللهم سلم سلم وفي جهنم كالعليم مثل شوك السعدان. هل رأيتم السعدان؟ قالوا نعم يا رسول الله فإنها مثل شوك السعدان غير أنه لا يعلم ما قدر عظمها إلا الله يخصص الناس بأعمالهم فمنهم المؤمن بقي بعمله والموبق بعمله ومنهم المخردل والمجازي أو نحوه ثم
أو المجازى أو نحوه حتى يتجلى حتى إذا فرغ الله من القضاء بين العباد وأراد أن يخرج برحمته من أراد من أهل النار أمر الملائكة أن يخرجوا من النار من كان لا يشرك بالله شيئا ممن أراد الله أن يرحمه ممن شهد الله لا إله إلا الله فيعرفونهم في النار بآثار السجود تأكل النار ابن آدم إلا أثر السجود حرم الله على النار أن تأكل أثر السجود فيخرجون من النار قد امتحشوا فيصب عليهم ماء الحياة فينبتون تحته كما تنبت الحبة في حميل السيل ثم يفرغ الله من القضاء بين العباد ويبقى رجل منهم مقبل بوجهه على النار وآخر أهل النار دخولا على الجنة فيقول أي رب اصرف وجهي عن النار فإنه قد خشبني ريحها وأحرقني زكاؤها فيروى الله بما شاء أن يدعوه ثم يقول الله هل عصيت إن أعطيت ذلك أن تسألني غيره فيقول لا وعزتك لا أسألك غيره ويعطي ربه من عهود ومواثيق ما شاء الله فيصرف الله وجهه عن النار فإذا أقبل على الجنة وراءها سكت ما شاء الله أن يسكت ثم يقول أي رب قدمني إلى باب الجنة فيقول الله له ألست قد أعطيت عهودك ومواثيقك ألا تسألني غير الذي أعطيت أبدا ويلك يا ابن آدم ما أغفرك فيقول أي رب يدعو الله عز وجل حتى يقول هل عسيت إن أعطيت ذلك أن تسأل غيره فيقول لا وعزتك لا أسألك غيره ويعطى ما شاء من عهود ومواثيق ويعطي ما شاء من عهود ومواثيق فيقدمه إلى باب الجنة فإذا قام إلى باب الجنة انفحقت له الجنة انفحقت له الجنة انفحقت یہ نیا لفظ میں جو پہلے نہیں آیا تھا اس کا معنی ہے کھلکھلا کر ہنسنا کھل جانا اور کھلکھلا جانا انفحقت له الجنة فرأى ما فيها من الخبرة والسرور فيسكت ما شاء الله أن يسكت ثم يقول أي رب أدخلني الجنة فيقول الله ألست قد أعطيت عهودك ومواثيقك ألا تسأل غير ما أعطيتك ويلك يا ابن آدم ما أغفرك فيقول أي رب لا أكونن أشقى خلقك فلا يزال يدعو الله حتى يضحك الله منه فإذا ضحك الله منه قال له ادخل الجنة فإذا دخلها قال الله له تمنى فسأل ربه وتمنى له حتى أن الله لا يذكره ويقول وكذا وكذا حتى انقطعت به الأماني قال الله ذلك لك ومثله ما هو قال عطاء بن يزيد وأبو سعيد الخدري مع أبي هريرة رضي الله عنه وعنهم لا يرد عليه من حديثه شيئا حتى إذا حدث أبو هريرة رضي الله تعالى عنه أن الله قال ذلك لك ومثله ما هو قال أبو سعيد الخدري رضي الله تعالى عنه وعشرة أمثاله ما هو يا أبا هريرة قال أبو هريرة ما حفظت إلا قوله ذلك لك ومثله ما هو قال أبو سعيد الخدري رضي الله تعالى عنه أشهد إني حفظت من رسول الله صلى الله عليه وسلم قوله ذلك لك ومثله وعشرة أمثاله قال أبو هريرة فذلك الرجل آخر أهل الجنة دخولا الجنة. بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن خالد بن يزيد عن سعيد بن أبي هلال عن زيد عن عطاء بن يسار عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه وعنه قال قلنا يا رسول الله أن نرى ربنا يوم القيامة قال هل تضارون في رؤية الشمس إذا كانت ضحوا قلنا لا قال فإنكم لا تضارون في رؤية ربكم يومئذ إلا كما تضارون في رؤيتها ثم قال ينادي مناد ليذهب كل قوم إلى ما كانوا يعبدون فيذهب أصحاب الصليب مع صليبهم وأصحاب الأوثان مع أوثانهم وأصحاب كل آلهة مع آلهة حتى يبقى من كان يعبد الله من بر أو فاجر وغبرات من أهل الكتاب ثم يؤتى بجهنم تورد كأنها سراب فيقال لليهود ما كنتم تعبدون قالوا كنا نعبد غير ابن الله فيقال كذبتم لم يكن لله صاحبة ولا ولد فما تريدون قالوا نريد أن تسقينا فيقال اشربوا فيتساقطون في جهنم ثم يقال للنصارى ما كنتم تعبدون فيقولون كنا نعبد المسيح ابن الله فيقال كذبتم لم يكن لله صاحبة ولا ولد فما تريدون فيقولون نريد أن تسقينا فيقال اشربوا فيتساقطون حتى يبقى من كان يعبد الله من بر أو فاجر فيقال لهم ما يجلسكم وقد ذهب الناس فيقولون فارقناه ونحن أخرج منا إليه اليوم وإن سمعنا مناديا ينادي ليرحب كل قوم بما كانوا يعبدون وإنما ننتظر ربنا قال فيأتيهم الجبار في سورة غير سورة التي رأوا فيها أول مرة فيقول أنا ربكم فيقولون أنت ربنا ولا يكلمه إلا الأنبياء فيقول هل بينكم وبينه آية تعرفون فيقولون الصعب فيكشف عن ساقه فيسجد له كل مؤمن ويبقى من كان يسجد لله رياء وسمعة فيذهب كيما يسجد فيعود ظهره طبقا واحدا ثم يؤتى بالجسر فيجعل بين ظهري جهنم قلنا يا رسول الله وما الجسر قال ملحظة وزلة عليه خطاطيف وكلاليب وحسكة مخلدة لا شوكة عقيفة تكون بنجد يقال لها سعدان يمر المؤمن عليه كالسرف وكالبرق وكالريح وكعجابيز الخيل والركاب فناج مسلم وناج مخدوشا في نار جهنم حتى يمر آخرهم يسحب صحبا فما أنتم بأشد لي منا شدة في الحق قد تبين لكم
فما انتم باشد لي مناشدة فما أنتم بأشد لي مناشدة في الحق قد تبين لكم من المؤمن يومئذ للجبار فما انتم باشد لي مناشدة في الحق قد تبين لكم من المؤمن يومئذ للجبار. یعنی مطلب یہ ہے کہ آج اس دنیا میں تم مجھ سے کسی حق کے بارے میں کوئی مطالبہ جو کرتے ہو، کوئی بھی حق، تو اتنی شدت کے ساتھ وہ مطالبہ نہیں کرتے جتنا کہ اس دن تم جو اس دن کوئی مومن اللہ تعالیٰ سے جبار سے یعنی اللہ تعالیٰ سے مناشدہ کرے گا، یعنی مطالبہ کرے گا اپنے دوسرے مومن بھائیوں کو جہنم سے نکالنے کا. سمجھے نا؟ فما انتم باشد لي مناشدة في الحق، تم لوگ نہیں ہو مجھ سے زیادہ شدت کے ساتھ مطالبہ کرنے والے کسی حق میں جو تمہارے لیے ظاہر ہوا ہو، بنسبت اس مومن کے جو اس دن وہ جبار سے مطالبہ کرے گا، یعنی اپنے دوسرے بھائیوں کو جہنم سے نکالنے کا مطالبہ کرے گا. یعنی جس کے مطالبہ تم آج کرتے ہو اس سے اور شدت کے ساتھ وہاں اللہ تعالیٰ سے مطالبہ کرو گے کہ ہمارے دوسرے بھائیوں کو جہنم سے نکالا جائے. جی. وإذا رأوا أنهم قد نجوا في إخوانهم يقولون ربنا إخواننا كانوا يصلون معنا ويصومون معنا ويعملون معنا فيقول الله إذا فما وجدتم في قلبي مثقال دينار من إيمان فأخرجوه ويحرم الله صورهم على النار وبعضهم قد غاب في النار إلى قدميه وإلى أنفاس ساقيه فيخرجون من عرفوا ثم يعودون فيقول ذهبوا فما وجدتم في قلبي مثقال نصف دينار فأخرجوه فيخرجون من عرفوا ثم يعودون فيقول ذهبوا فما وجدتم في قلبي مثقال ذرة من إيمان فأخرجوه فيخرجون من عرفوا. وقال أبو سعيد فإن لم تصدقوني فاقرأوا إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها فيشفع النبيون والملائكة والمؤمنون فيقول الجبار خطيئة شفاعتي فيقبل قبضة من النار فيخرج أقواما قد انقصوا فيلقون في نار بأفواه الجنة يقال له الحياة فينبتون في حافتيه كما تنبت الحبة في حميل السيل قد رأيتموه إلى جانب الصخرة وإلى جانب الشجرة فما كان إلى الشمس منها كان أخضر وما كان منها إلى الظل كان أبيض فيخرجون كأنهم اللؤلؤ فيجعل في رقابهم الخواتيم فيدخلون الجنة فيقول أهل الجنة هؤلاء واتقوا الرحمن يدخلهم الجنة بغير عمل عملوه ولا خير قدموه فيقال لهم لكم ما رأيتم ومثله معه. وقال یہ جو فرمایا کہ یہ جو پہلے بھی حدیث میں آیا تھا کہ فیمبتون فی حافتیہ کما تنبت الحبۃ فی حمیل السیل، اس طریقے سے کہ کوئی دانہ ہوتا ہے وہ سیلاب کے اندر بیٹھا ہوا آتا ہے تو پھر اس میں سے پھوپھلیں پھوٹتی ہیں اور وہ پودا بن جاتا ہے. تو اس کے بعد اس میں اضافہ یہ ہے قد رأیتموها الی جانب الصخرۃ الی جانب الشجرۃ، کہ تم نے یہ دیکھا ہوگا کہ کسی چٹان کے کنارے پر یا کسی درخت کے کنارے پر کوئی دانہ ہوتا ہے جو اگتا ہے، تو فما کان الی الشمس منها کان اخضر، تو جو دھوپ سے قریب ہوتا ہے وہ دانہ تو وہ اس سے جو پودا نکلتا ہے وہ سبز رنگ کا ہوتا ہے، اور جو سائے کے اندر ہوتا ہے ماکانہ میں الی الظل کان ابیض، تو اس کے اندر سفیدی زیادہ ہوتی ہے. اسی طریقے سے وہاں پر بھی جو جہنم سے نکالے ہوئے لوگ ہیں ان کو ماء الحیات میں جب نہلایا جائے گا تو وہ اس طرح نکل آئیں گے جیسے کہ یخرجون کانہ وہ موتی کی طرح. جی. وقال الحجاج بن حارث حدثنا حمام بن يحيى قال حدثنا قتادة عن انس بن مالك رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال يحرز المؤمنون يوم القيامة حتى يقوموا بذلك فيقولون لن استشفعنا الى ربنا فيريحنا من مكاننا فياتون آدم فيقولون انت آدم ابو الناس خلقك الله بيده واسكنك جنته واسجد لك ملائكته وعلمك اسماء كل شيء اشفع لنا عند ربك حتى يريحنا من مكاننا هذا فيقول لست هناكم قال فيذكر خطيئته التي اصابت له من الشجرة وقد نهي عنها ولكن نوحا اول نبي بعثه الله الى الارض فيأتون نوحا فيقول لست هناكم ويذكر خطيئته التي اصابته له ربه بغير علم ولكن ابراهيم خليل الرحمن قال فيأتون ابراهيم فيقول اني لست هناكم ويذكر ثلاث كلمات كتبهن ولكن موسى عبدا آتاه الله التوراة وكلمه وقربه نبيا قال فيأتون موسى فيقول اني لست هناكم ويذكر خطيئته التي اصابت له النفس ولكن عيسى عبد الله ورسوله وروح الله وكلمته قال فيأتون عيسى فيقول لست هناكم ولكن محمدا عبدا غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر قال فيأتوني فأستأذن على ربي بداري فيؤذن لي عليه فإذا رأيت وقعت له ساجدا فيدعوني ما شاء الله أن يدعني فيقول ارفع محمد وقلت اسمع واشفع تشفع وسلت وسع قال فأرفع رأسي فأثني على ربي بثناء وتحميد يعلمني ثم أشفع فيحط لي حدا فأخرج فأدخلهم الجنة
قال قتادة وسمعت أيضا يقول فأخرج من النار وأدخل الجنة ثم أعود فأستأذن على ربي في داري فيؤذن لي عليه فإذا رأيته وقعت ساجدا فيدعوني ما شاء الله أن يدعني ثم يقول ارفع محمد وقلت اسمع واشفع بشفع وسلت قال فأرفع رأسي فأثني على ربي بثناء وتحميد يعلمني قال ثم أشفع فيحد لي حدا فأخرج فأدخل الجنة قال قتادة وسمعته يقول فأخرج من النار وأدخل الجنة ثم أعود ثالثة فأستأذن على ربي في داري فيؤذن لي عليه فإذا رأيته وقعت ساجدا فيدعوني ما شاء الله أن يدعني ثم يقول ارفع محمد وقلت اسمع واشفع تشفع وسلت قال فأرفع رأسي فأثني على ربي بثناء وتحميد يعلمني قال ثم أشفع فيحد لي حدا فأخرج فأدخلهم الجنة قال قتادة وقد سمعت يقول فأخرج من النار وأدخلهم الجنة حتى ما يبقى في النار إلا من حبسه القرآن أي وجب عليه الخلود قال ثم تلا هذه الآية عسى أن يبعثك ربك مقاما محمودا قال وهذا المقام المحمود الذي وعد نبيكم صلى الله عليه وسلم الذي وعده نبيكم صلى الله عليه وسلم. وبه قال حدثني عبيد الله بن سعد بن ابراهيم قال حدثني عمي قال حدثني ابي عن سارق عن ابن شهاب قال حدثني انس بن مالك رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم ارسل الى الانصار فجمعهم في قبة وقال لهم اصبروا حتى تلقوا الله ورسوله واني على الحوض. وبه قال یہاں پر آگے وہ حدیث لا رہے ہیں جس میں لقاء اللہ کا لفظ موجود ہے، اللہ تعالیٰ سے ملاقات کرنا، جس کے ظاہری معنی یہی ہے کہ اللہ تعالیٰ کی زیارت ہوگی، رویت ہوگی. تو لقاء کا جہاں بھی لفظ آیا ہے احادیث میں کہ آخرت میں لقاء ہوگا اللہ تبارک و تعالیٰ کا، وہ حدیث لائے ہیں. یہاں پر بھی حتیٰ تلقوا اللہ و رسولہ، جب تک کہ تم اللہ اس کے رسول سے جا کر نہ مل جاؤ. تو اس کا ظاہری معنی لقاء سے یہی ہے کہ زیارت کی اور رویت جو اس طرح سے رویت والے باب میں وہ حدیثیں لے کر آئے. وبه قال حدثنا ثابت بن محمد قال حدثنا سفيان عن ابن جريج عن سليمان الأخضر عن طاووس عن ابن عباس رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم إذا تهجد من الليل قال اللهم ربنا لك الحمد أنت طيب السماوات والأرض ولك الحمد أنت رب السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن أنت الحق وقولك الحق ووعدك الحق ولقاؤك الحق. یہاں لقاؤك الحق جو ہے یہ ہے موضوع ترجمہ. والجنة حق والنار حق والساعة حق اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك خاصمت وبك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني لا إله إلا أنت. وقال قيس بن سعد وأبو زبير عن طاووس القيام وقال مجاهد القيوم القائم على كل شيء وقال عمر القيام وكلاهما مسلم. وبه قال حدثنا يوسف بن موسى قال حدثنا أبو سامة قال حدثني الأعمش عن خيثمة عن أبي بن حاتم قال رسول الله صلى الله عليه وسلم ما منكم من أحد إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان ولا حجاب يحجبه. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا عبد العزيز بن عبد الصمد عن أبي عمران الجوني عن أبي بكر بن عبد الله بن قيس عن أبيه رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال جنتان من فضة آنيتهما وما فيهما وجنتان من ذهب آنيتهما وما فيهما وما بين القوم وبين أن ينظروا إلى ربهم إلا رداء الكبر على وجهه في جنة عدن إلا رداء الكبر على وجهه في جنة عدن. وبه قال حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا عبد الملك بن آينة وجامع بن أبي راشد عن أبي وائل عن عبد الله رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم من اقتسم على امرئ مسلم بيمين كاذبة لقي الله وهو عليه غضبان. قال عبد الله ثم قرأ رسول الله صلى الله عليه وسلم مصداقه من كتاب الله إن الذين يشترون بعهد الله وإيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله الآية. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان عن عمرو عن أبي صالح السمان عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا ينظر إليهم رجل حلف على ذلك. فرمایا ولا ينظر إليهم، تین آدمیوں کی طرف اللہ تعالیٰ دیکھے گا بھی نہیں. تو اس کا مفہوم مخالف یہ ہے کہ دوسروں کو دیکھے گا، تو اس میں رویت کا اثبات. جی رجل حلف على سلعته لقد أوتي بأكثر مما أوتي وهو كاذب ورجل حلف على يمين كاذبة بعد العصر ليقتطع بأموال امرئ مسلم ورجل منع قصد ماء فيقول الله اليوم أمنعك قصدي كما منعت قصد ما لم تعمل يداك.
وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الوهاب قال حدثنا أيوب عن محمد عن أبي بكر عن النبي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الزمان قد استدار كهيتي يوم خلق الله السماوات والأرض سنة 12 شهرا منها 4 حرم 3 متواليات ذو القعدة وذو الحجة والمحرم ورجب وذر الذي بين جمادى وشعبان أي شهر هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسمي بغير اسمه قال ليس ذا الحجة قلنا بلى قال أي بلد هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسمي بغير اسمه قال ليس البلدة قلنا بلى قال فأي يوم هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسمي بغير اسمه قال ليس يوم النحر قلنا بلى قال فإن دماءكم وأموالكم قال محمد وأحسبه قال وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا وتتلقون ربكم فيسألكم عن أعمالكم ألا فلا ترجعوا بعد ضلالا يضرب بعضكم رقاب بعض ألا ليبلغ الشاهد الغائب فلعل بعض من يبلغ وأن يكون أواله من بعد من سمعه فكان محمد إذا ذكره قال صدق النبي صلى الله عليه وسلم ثم قال ألا هل بلغت باب ما جاء في قول الله تعالى إن رحمة الله قريب من المحسنين. اللہ تعالیٰ کی صفت رحمت کا بیان مقصود ہے، اللہ تعالیٰ کی صفت رحمت کا اس بات ہے. جی. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد عن آدم عن أبي عثمان عن أسامة بن زيد رضي الله عنه قال كان ابن لبعض بنات النبي صلى الله عليه وسلم يغرى فأرسلت إليه أن يأتيها فأرسل أن لله ما أخذ وله ما أعطى وكل إلى أجل مسمى فلتصبر ولتختصر فأرسلت إليه فأقسمت عليه فقام رسول الله صلى الله عليه وسلم وقمت معه ومعاذ بن جبل وأبي بن كعب وعبادة بن الصامت رضوان الله تعالى عليهم أجمعين. فلما دخلنا ناولوا رسول الله صلى الله عليه وسلم الصبي ونفسه تقلقل في صدره حسبته قال كأنها شنة فبكى رسول الله صلى الله عليه وسلم فقال سعد بن عبادة أتبكي فقال إنما يرحم الله من عباده الرحماء. وبه قال حدثني عبيد الله بن سعد بن إبراهيم قال حدثنا يعقوب قال حدثنا أبي عن صالح بن كيسان عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال اختصمت الجنة والنار إلى ربهما فقالت الجنة يا رب ما لها لا يدخلها إلا ضعفاء الناس وسقطهم وقالت النار فقال للجنة أنت رحمتي وقال للنار أنت عذابي أصيب بك من أشاء ولكل واحدة منكما ملؤها قال فأما ولكل واحدة منكما ملؤها بسيئة ملؤها. جی. قال فأما الجنة فإن الله لا يظلم من خلقه أحدا فإنه ينشئ للنار من يشاء فيلقون فيها فتقول هل من مزيد. یہاں راوی سے وہم ہو گیا ہے. یہ بات یہاں پر مذکور ہے کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ تم میں سے ہر ایک کو بھرنا میری ذمہ داری ہے، یعنی جنت کو بھی اور جہنم کو بھی. تو آگے پھر لکھا ہے کہ اما جنت فإن اللہ لا یظلم من خلقه احدا، جنت کو بھرنے کے لیے اللہ تعالیٰ اپنے مخلوق میں سے کسی کو ظلم نہیں کرے گا، اور البتہ جہنم کے لیے پیدا کرے گا من یشاء، جس کو چاہے گا فیلقون فیہا، وہ اس کو جہنم میں ڈال دیے جائیں گے. یہ الٹا بیان کر دیا راوی نے. پہلے حدیث گزری ہے نا، تو اس میں یہ صحیح روایت کیوں ہے کہ چونکہ اللہ تعالیٰ کسی کو ظلم کرنے والا نہیں ہے، لہٰذا جہنم کے لیے تو کسی کو پیدا نہیں کرے گا، نہیں مخلوق کو، لیکن بھرنے کے لیے جہنم تو ویسے ہی بھر جائے گی، لیکن جنت میں جگہ خالی رہے گی تو اس کے لیے اللہ تعالیٰ ایک مخلوق پیدا کرے گا، کیونکہ کسی کو محض جہنم میں ڈالنے کے لیے پیدا نہیں کرے گا. تو یہاں راوی نے الٹا ذکر کر دیا کہ للنار من یشاء، کہ وہ جہنم کے لیے جس کو چاہے گا پیدا کر دے گا، یہ بیان کر دیا، اس نے الٹ کر دی، یہ وہاں ہے راوی. جی. ويلقون فيها فتقول هل من مزيد ويلقون فيها فتقول هل من مزيد ثلاثا حتى يضع قدمه فيها فتمتلئ وترد بعضها إلى بعض وتقول قس قس قس. وبه قال حدثنا حفص بن عمر قال حدثنا هشام عن قتادة عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لا يصيبن أقواما سقوا من النار بذنوب أصابوها عقوبة ثم يدخلهم الله الجنة بفضل رحمته فيقال لهم الجهنميون. قال همام حدثنا قتادة قال حدثنا أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم باب قول الله إن الله يمسك السماوات والأرض أن تزولا. وبه قال حدثنا موسى قال حدثنا أبو عوانة عن الأعمش عن إبراهيم عن علقمة عن عبد الله
رضي الله عنه قال جاء حبر إلى رسول الله صلى الله عليه وسلم فقال يا محمد إن الله يضع السماء على إصبع والأرض على إصبع والجبال على إصبع والشجر والأنهار على إصبع وسائر الخلق على إصبع ثم يقول بيدي أنا الملك فضحك رسول الله صلى الله عليه وسلم وقال وما قدر الله حق قدره. یہ ایک یہودی آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پاس، یہودی عالم، اور اس نے کہا کہ یا محمد ان اللہ یضع السماء علی اصبع والارض علی اصبع والجبال علی اصبع، اللہ تعالیٰ قیامت کے دن آسمانوں کو ایک انگلی پر رکھے گا اور زمین کو ایک انگلی پر، پہاڑوں کو ایک انگلی پر، اور درختوں کو ایک انگلی پر، اور دریاؤں کو انگلی پر، اور ساری باقی مخلوقات کو ایک انگلی پر. پھر فرمائے گا کہ اپنے ہاتھ سے کہ انا الملک، تو میں ہوں شہنشاہ. تو حضرت صلی اللہ علیہ وسلم نے ظاہر فرمایا، ہنسے آپ، اور فرمایا وما قدر اللہ حق قدره، ان یہودیوں نے اللہ تعالیٰ کی حقیقی قدر نہیں پہچانی. اب یہ ہنسنے کا منشا کیا تھا؟ بعد میں تو یہ کہا کہ یہ ہنسنے کا منشا در حقیقت تصدیق تھی، یعنی تم جو بات کہہ رہے ہو یہ بات کر رہے ہو یہ صحیح ہے، اور تعجب آپ کو ہوا کہ یہ یہودی ہے لیکن اس کو یہ حقیقت کیسے معلوم ہے. اور پھر آپ نے بھی وما قدر اللہ کا قدری، اس کا مطلب یہ ہے کہ ایک طرف تو یہ لوگ اس بات کا اعتراف کرتے ہیں کہ ساری کائنات اللہ تعالیٰ کے قبضے قدرت میں ہے، اور دوسری طرف پھر شرک بھی کرتے ہیں کہ حضرت عزیر علیہ السلام کو اللہ کا بیٹا قرار دیتے ہیں. تو یہ قدرت باری تعالیٰ سے قدرت کاملہ کے اعتراف کے بعد ان کا باری تعالیٰ کی طرف بیٹے کی نسبت کرنا یہ اللہ تعالیٰ کی قدر نہ پہچاننے کے برابر ہے. ما قدر اللہ کا تقدیر کے برابر. ایک تشریح تو اس کی ہے، اور دوسری تشریح بات حضرات نے اس کے برعکس فرمائی ہے کہ جو آپ ہنسے یہ اس بات پر ہے، اس کے انکار پر، یعنی اس کا انکار مقصود تھا کہ جو کہہ رہا ہے کہ ایک انگلی پر یہ رکھیں گے ایک انگلی پر یہ رکھیں گے، تو اللہ تعالیٰ انگلیوں سے منزہ ہے، لہٰذا آپ نے گویا ایک طرح سے تبدیل فرمائی کہ یہ جو کہہ رہے ہیں کہ انگلی پر یہ رکھیں گے ایک انگلی پر یہ رکھیں گے، جنہوں نے اللہ تعالیٰ کی قدر نہیں پہچانی، اللہ تعالیٰ تو انگلیوں سے منزہ ہے. تو دونوں تشریحات اس کی گئی ہیں. اور یہاں پر بھی امام بخاری لائے ہیں، تو امام بخاری کا نے یہاں پر باب جو قائم کیا وہ تو ان اللہ یمسک السماوات والارض ان تزولا، تو وہ شاید یہ کہنا چاہتے ہیں کہ باری تعالیٰ کا آسمانوں اور زمین کو قابو میں رکھنا جو وہ گرے نہیں، یہ اللہ تعالیٰ کی اپنی قدرت ہے، اس میں اس کو کسی اس کو سنبھالنے کے لیے کسی اعضاء کی حاجت نہیں ہے، بلکہ اپنے قدرت سے آپ نے اللہ تعالیٰ نے ان کو سنبھالا ہوا ہے. تو صفت قدرت کا اس بات مقصود ہے، اور اصابع وغیرہ کی بات جو ہے وہ اس کی حاجت باری تعالیٰ کو نہیں ہے. ایک مطلب تو اس ترجمہ میں باپ کا ہی ہو سکتا ہے، اور دوسرا مطلب یہ ہو سکتا ہے کہ جیسے کہ باری تعالیٰ کے لیے بھی اصابع بطور صفات متشابہہ کے ثابت ہیں، لیکن وہ جو ہے ان کی حقیقت اور کل کسی کو معلوم نہیں. اللہ تبارک و تعالیٰ بہتر جانتے ہیں کہ باری تعالیٰ کے اصابع سے کیا مراد ہے. جی باب ما جاء في تخليق السماوات والارض وغيرها من الخلائق وهو فعل الرب وامره، فالرب بصفاته وفعله وامره وكلامه هو الخالق المكون غير مخلوق، وما كان بفعله وامره وتخليقه وتكوينه فهو مفعول مخلوق مكون. اس باب کا مقصود یہ ہے کہ ایک مسئلے میں اشاعرہ اور ماتریدیہ کا اختلاف ہے. اشاعرہ جو ہیں وہ باری تعالیٰ کے لیے صرف 7 صفات مانتے ہیں جو آپ نے عقائد کی کتابوں میں پڑھی ہیں. 7 صفات کو مانتے ہیں اور کہتے ہیں کہ اس کے علاوہ باری تعالیٰ کو اپنی تخلیق کے لیے یعنی کسی چیز کو پیدا کرنے کے لیے کسی اور صفت کی ضرورت نہیں ہے، بلکہ جو انہی 7 صفات میں سے ایک صفت ہے قدرت اور ایک صفت ہے ارادہ. تو اس کی قدرت اور ارادے کی صفت کا جب تعلق کسی مخلوق سے ہوتا ہے تو وہ مخلوق پیدا ہو جاتی ہے. تو پیدا کرنے کے لیے کوئی الگ سے صفت کی ضرورت نہیں، یہ اشاعرہ کہتے ہیں. اور ماتریدیہ کہتے ہیں کہ 7 صفات کے علاوہ ایک اور صفت ہے جس کا نام ہے تکوین.
باری تعالیٰ کی ایک صفت ہے تکوین، وہ ماتریدیہ اس کے قائل ہے. تو وہ یعنی 7 صفات کے علاوہ ایک صفت تکوین جس سے کہ جتنی بھی چیزیں باری تعالیٰ پیدا فرماتے ہیں وہ صفت تکوین کے ذریعے ہوتی ہیں. اذا اراد ان یخلق شیئا انما یقول له کن فیکون، تو کن فرماتے ہیں وہ ہو جاتی ہے. یہ تکوین کی صفت ہے جس کا مظاہرہ ہوتا ہے اس تخلیق کے عمل. تو وہ ایک نئی دوسری صفت کا اثبات کرتے ہیں. تو بظاہر ایسا لگتا ہے کہ امام بخاری بھی ماتریدیہ کی بات کی تائید کر رہے ہیں جو باری تعالیٰ کی ایک صفت تکوین بھی ہے. تو کہتے ہیں باب ما جاء فی تخلیق السماوات والارض بغیرها من الخلائق فهو فعل الرب، یعنی کہ جو تخلیق ہے یہ باری تعالیٰ کا فعل ہے وہ امر ہوا اور اسی کا امر ہے. فالرب بصفاته وفعله وامره وکلامی هو الخالق المکون. باری تعالیٰ اپنے صفات اور فعل اور امر کے ذریعے اور کلام کے ذریعے خالق ہیں اور وہی مکون ہے، غیر مخلوق، وہ خود مخلوق نہیں ہے. اور ماکانہ بفعلی و امری و تخلیقی، اور جو چیز کے وجود میں آتی ہے باری تعالیٰ کے فعل اور امر اور تخلیق اور تکوین سے تو وہ مفعول مخلوق ہے، مکون ہے. جی وبه قال حدثنا سعيد بن ابي مريم قال اخبرنا محمد بن جابر قال اخبرني شريك بن عبد الله بن ابي نمر عن قريب عن نامر عن قريب عن ابن عباس رضي الله عنهما وعنه قال بت في بيت ميمونة ليلة والنبي صلى الله عليه وسلم عند لينظر كيف صلاة رسول الله صلى الله عليه وسلم بالليل، فتحدث رسول الله صلى الله عليه وسلم مع آله ساعة ثم رقد، فلما كان ثلث الليل الآخر وأوابه قعد فنظر إلى السماء فقرأ إن في خلق السماوات والأرض إلى قوله لأولي الألباب، ثم قام فتوضأ واستنى ثم صلى 11 ركعة ثم أذن بلال للصلاة فصلى ركعتين ثم خرج فصلى للناس الصبح. باب قوله ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين. یہاں سے صفت کلام کا بیان شروع کر رہے ہیں. تو باری تعالیٰ کی صفت کلام کی ہے اور یہ کلام جو ہے کلام اللہ، یہ غیر مخلوق ہے، حادث نہیں ہے. تو چنانچہ سبقت کلمتنا لعبادنا المرسلین، ہمارا کلام کا کلمہ جو ہے وہ ہمارے رسولوں کے لیے پہلے سے آ چکا تھا. تو اس میں باری تعالیٰ نے خود فرمایا کہ یہ کلمہ پہلے آ چکا تھا. پہلے کب آ چکا تھا؟ ازل میں. لہذا وہ کلام جو ہے باری تعالیٰ کا وہ قدیم ہے اور اس کی صفت ہے اور قدیم ہے اور حادث نہیں ہے. البتہ جب وہ کلام جن الفاظ میں متشکل ہوتا ہے یا اس کو کوئی پڑھتا ہے تو وہ پڑھنا یا لکھنا یا اس کا الفاظ میں متشکل ہونا یہ حادث ہے. لیکن کلام نفسی جس کو کہتے ہیں وہ کلام نفسی قدیم ہے اور حادث نہیں ہے، جس سے مقصود ہے معتزلہ اور جہمیہ کی تردید. جہمیہ تو صفت کلام کو مانتے ہی نہیں اور معتزلہ بھی نہیں مانتے، اور جو کلام ہے وہ صرف کلام نفسی کے قائل ہی نہیں ہے، لہٰذا کلام لفظی ہی کو قائل ہیں اور اس کو مخلوق قرار دیتے ہیں. تو ان کی تردید مقصود ہے. اب صورتحال یہ پیش آئی تھی جیسا کہ میں نے شروع میں امام بخاری کے حالات میں ذکر کیا تھا. تو اس زمانے میں افراد و تفریق چل رہی تھی صفت کلام کے بارے میں. یعنی معتزلہ جہمیہ جو ہے وہ تو اس کے مخلوق ہونے کے قائل تھے، اور اہل سنت یہ کہتے ہیں کہ کلام نفسی قدیم ہے اور کلام لفظی حادث ہے. لیکن بعض حنابلہ میں بعض جاہل قسم کے لوگ پیدا ہو گئے تھے جو کلام لفظی کو بھی قدیم مانتے تھے، یہاں تک کہ جو مصحف کا جو دفتین ہیں ان کو بھی قدیم مانتے تھے. تو امام بخاری رحمۃ اللہ علیہ نے آگے آنے والے ابواب میں دونوں کی تردید کی ہے. ایک تو معتزلہ اور جہمیہ کی، اور جس میں یہ ثابت کیا ہے کہ اللہ تعالیٰ کی صفت کلام جو ہے وہ قدیم ہے، حادث نہیں ہے. اور آگے ساتھ ساتھ حنابلہ کی بھی تردید کی ہے، ان حنابلہ کی جو کلام لفظی کو بھی قدیم مانتے ہیں. جی وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك عن ابي الزناد عن الاعرج عن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لما قضى الله الخلق كتب عنده فوق عرشه ان رحمتي سبقت غضبي.
وبه قال حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا الأعمش قال سمعت زيد بن واقد قال سمعت عبد الله بن مسعود رضي الله عنه يقول حدثنا رسول الله صلى الله عليه وسلم وهو الصادق المصدوق إن خلق أحدكم يجمع في بطن أمه 40 يوما أو 40 ليلة ثم يكون علقة مثله ثم يكون مضغة مثله ثم يبعث الله إليه الملك فيؤذن بأربع كلمات فيكتب رزقه وعمله وأجله وشقي أو سعيد ثم ينفخ فيه الروح فإن أحدكم ليعمل بعمل أهل الجنة لا يعمل بعمل أهل الجنة لا يكون بينه وبينه إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل عمل أهل النار فيدخل النار وإن أحدكم لا يعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبين إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل عمل أهل الجنة فيدخلها. وبه قال حدثنا خلاد بن يحيى قال حدثنا عمر بن زاد قال سمعت أبي يحدث عن سيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم قال يا جبريل ما يمنعك أن تزورنا أكثر مما تزورنا فنزلت وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا. قال هذا كان الجواب لمحمد صلى الله عليه وسلم. وبه قال حدثنا ما نتنزل یہاں جو اسلام کا منصب ہے تو ما نتنزل الا بامر ربک، تو اس میں کلام تو ہے قدیم لیکن اس کا نزول جو ملائکہ کے ذریعے ہوتا ہے وہ حادث ہے. جی. وبه قال حدثنا يحيى قال حدثنا وكيع عن الأعمش عن إبراهيم عن علقمة عن عبد الله بن مسعود رضي الله عنه قال كنت أمشي مع رسول الله صلى الله عليه وسلم في حج بالمدينة وهو متوكل على عتيب فمر بقوم من اليهود فقال بعضهم لبعض سألوه عن الروح وقال بعضهم لا تسألوه فسألوه عن الروح فقام متوكلا على العتيب وأنا خلفه فظننت أنه يوحى إليه فقال ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيت من العلم إلا قليلا فقال بعضهم لبعض قد قلنا لكم لا تسألوه. وبه قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال تقبل الله لمن جاهد في سبيله لا يخرج إلا الجهاد في سبيله وتصديق كلماته بأن يدخله الجنة أو يرجع إلى مسكن الذي خرج منه مع ما نال من أجر أو غنيمة. یہاں تصدیق کلمات بھی آیا نا، کلمات جو بھی باری تعالیٰ کی صفت کلام کی طرف سے ہے. جی. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن الأعمش عن أبي الزائد عن أبي موسى رضي الله عنه قال جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال رجل يقاتل حمية ويقاتل شجاعة ويقاتل رياء فأي ذلك في سبيل الله؟ قال من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله. باب قول الله تعالى إنما أمرنا لشيء. وبه قال حدثنا شهاب بن عباد قال یہاں سے بتانا چاہتے ہیں عالم خلق اور عالم امر کی بات. یہ متکلمین نے بھی یہ کہا ہے اور صوفیاء کرام کے یہاں بھی یہ اصطلاح آئی ہے کہ ایک عالم خلق ہے اور ایک عالم امر ہے. دونوں میں کیا فرق ہے؟ عالم خلق کیا ہے اور عالم امر کیا ہے؟ تو عالم خلق جو ہے وہ کہتے ہیں مخصوصات کو، جو مخصوص ہو سکتا ہے، دیکھا جا سکتا ہے، چھوا جا سکتا ہے، وہ عالم خلق ہے. اور اس کے پیچھے عالم امر ہے جو عالم غیب ہے، جو اس کو جو مخصوص نہیں کیا جا سکتا حواس سے، وہ عالم امر ہے. اللہ تبارک و تعالیٰ کسی چیز کا امر فرماتے ہیں تو وہ امر کا ایک عالم ہے، اس کو عالم امر کہتے ہیں. تو یہ کہنا مقصود ہے کہ یہ باری تعالیٰ جب کسی چیز کے پیدا کرنے کا ارادہ فرماتے ہیں تو عالم امر کے اندر اس کی تکوین ہوتی ہے، پھر وہ عالم ناسوس کے اندر یا مخصوص عالم کے اندر، عالم خلق کے اندر وجود میں آتا ہے. اور پیچھے جو گزرا خود الروح من امر ربی، اس میں بھی اس کا بیان کی رہی ہے کہ روح جو ہے وہ عالم امر سے تعلق رکھتی ہے، عالم خلق سے نہیں. اس بات سے تم اس کی حقیقت پہچان نہیں سکتے کہ ہے کیا وہ. جی. وبه قال حدثنا شهاب بن عباد قال حدثنا ابراهيم بن حميد عن اسماعيل عن قيس عن المغيرة بن شعبة رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا يزال من امتي قوم ظاهرين على الناس حتى ياتيهم امر الله. وبه قال حدثنا الحميدي قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا ابن جابر قال حدثني عمر بن هاني انه سمع عمير بن هاني انه سمع معاوية رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا تزال من امتي امة قائمة بأمر الله ما يضرهم من كذبهم ولا من خالفهم حتى يأتي امر الله وهم على ذلك.
فقال مالك بن يحامر سمعت معاذا يقول وهم بالشام فقال معاوية هذا مالك بن يحامر يزعم أنه سمع معاذا يقول وهم بالشام. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن عبد الله بن أبي حسين قال حدثنا نافع بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال وقف النبي صلى الله عليه وسلم على مسيلمة في أصحابه فقال لو سألتني هذه القطعة ما أعطيتكها ولن تعدو أمر الله فيك ولئن أدبرت ليأمرنك الله. وبه قال حدثنا موسى بن اسماعيل عن عبد الواحد عن الأعمش عن إبراهيم عن علقمة عن عبد الله بن مسعود رضي الله عنه قال بينما أنا أمشي مع النبي صلى الله عليه وسلم في بعض حرب المدينة وهو يتوقع على عصيب معه فمررنا على نفر من اليهود فقال بعض لبعض سلوا عن الروح وقال بعض لا تسألوا أن يجيء فيه بشيء تكرهونه فقال بعض لنسألنه فقام إليه رجل منهم فقال يا أبا القاسم ما الروح فسكت عن النبي صلى الله عليه وسلم فعملت أنه يوحى إليه فقال يسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتوا من العلم إلا قليلا. قال الأعمش هكذا في قراءتنا. باب قول الله قل لو كان البحر مدادا لكلمات ربي إلى آخر الآية. وقوله لو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمد من بعد 7 أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. وقوله إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش إلى قوله تبارك الله رب العالمين سخر الظلل. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال تكفل الله لمن جاهد في سبيله لا يخرج من بيته إلا الجهاد في سبيله وتصديق كلماته أن يدخله الجنة أو يرده إلى مسكنه بما نال من أجر أو غنيمة. بسم الله الرحمن الرحيم. باب في المشيئة والإرادة. فقول الله تعالى تؤتي مشیت اور ارادے کا اس بات ہے بارے تعالیٰ کے لیے. اس میں بعض نے تو کہا ہے کہ مشیت اور ارادہ دونوں ایک ہی ہیں, ایک ہی صفت ہے. مشیت بھی اسی کا نام ہے اور ارادہ بھی اسی کا نام ہے اور یہ بارے تعالیٰ کی بات ہے. اور بعد میں دونوں نے کچھ فرق بیان کیا ہے مشیت میں اور ارادے میں. بہرحال دونوں چیزیں ثابت ہیں بارے تعالیٰ, چاہے اس کو ایک قرار دیں یا دونوں میں مفہوم میں کچھ فرق ہو. لہٰذا امام بخاری یہاں پر اس باب کے تحت وہ ساری حدیثیں لے آئے ہیں جس میں شاء کا لفظ یا یشاء کا لفظ اللہ تبارک و تعالیٰ کے لیے کہا گیا ہے. جی. وقول الله تؤتي الملك من تشاء وما تشاءون إلا أن يشاء الله ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. قال سعيد بن المسيب عن أبي نأتي بطالب يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. وبه قال حدثنا مسدد قال حدثنا عبد الوارث عن عبد العزيز عن انس رضي الله تعالى عنه وعنه قال رسول الله صلى الله عليه وسلم اذا دعوت من الله فاتنوا في الدعاء ولا يقولن احدكم ان شئت فاعطني فان الله لا مستقيل له. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال وحدثنا اسماعيل قال حدثني اخي عبد الحميد عن سليمان عن محمد بن ابي عتيق عن ابي شهاب عن علي بن حسين انه سيد بن علي اخبره ان علي بن ابي طالب رضي الله تعالى عنه وانه اخبره ان رسول الله صلى الله عليه وسلم سرقه وفاطمه بنت رسول الله صلى الله عليه وسلم ليلا فقال لهم الا تصلون فقال علي فقلت يا رسول الله انما انفسنا بيد الله فإذا شاء أن يبعثنا بعثنا. فانصرف رسول الله صلى الله عليه وسلم حين قلت له ذلك ولم يأتي إليه شيء ثم سمعت وهو مدبر يضرب فقه ويقول وكان الإنسان أكثر شيء جدلا. وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا سنين قال حدثنا هلال بن مالك عن قال جيسان عن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال مثل المؤمن كمثل قامة الزرع يكفي ورق من حيث اتت هذه تكفي فاذا سكنت اعتدلت وكذلك المؤمن يكفر بالبلاد ومثل الكافر كمثل الغرزة تسمى معتدلة حتى يصل كمثل الارض تسمى معتدلة حتى يقسمها الله اذا شاء. وبه قال حدثنا الحكم بن نافع قال اخبرنا شعيب بن الزهري قال اخبرني سعد بن عبد الله ان عبد الله بن عمر قال سمعت رسول الله صلى الله عليه وسلم وقائم على المنبر انما بقاؤكم فيما سلف قبلكم من الامم كما بين صلاه العصر الى غروب الشمس. اوتي اهل التوراه فعملوا بها حتى انتصف النار ثم عجزوا فاوتوا قيراطا.
ثم أوتي أهل الإنجيل فعملوا به حتى صلاة العصر ثم أجلس فأوتوا قيراطا ثم أوتيتم القرآن فعملتم به حتى غروب الشمس فأوتيتم قيراطين قال أهل التوراة ربنا هؤلاء أقل عملا وأكثر أجرا قال هل ضربتكم من أجركم من شيء قالوا لا قال فذلك الفضل يؤتي من أشاء. وبه قال حدثنا عبد الله بن محمد المسلمي قال حدثنا هشام قال أخبرنا مأمون عن الزهري عن أبي إدريس عن عبادة بن صامت رضي الله تعالى عنه قال بايعت رسول الله صلى الله عليه وسلم في راس قال أبايعكم على أن لا تشركوا بالله شيئا ولا تسرقوا ولا تقتلوا أولادكم ولا تأتوا ببهتان تفترونه بين أيديكم وأرجلكم ولا تحسوني بمعروف فمن وفى منكم فأجر ولا الله ومن أصاب من ذلك الشيء فأخذ به في الدنيا فهو كفارة له وتوله ومن ستره الله فذلك إلى الله إن شاء عتبه وإن شاء غفر له. وبه قال حدثنا مولى بن أسد قال حدثنا مولى عن أيوب عن محمد عن أبي هريرة أن نبي الله سليمان كان له 60 امرأة فقال لأطوفن الليل على نسائي فلا تحملن كل امرأة ولا تلدن فارسا يقاتل في سبيل الله فتعف على نسائي فما ولدت منهن إلا امرأة ولدت شقه لم. قال نبي الله صلى الله عليه وسلم لو كان سليمان يستثنى لحملت كل امرأة منهن فولدت فارسا يقاتل في سبيل الله. وبه قال حدثني محمد قال أخبرنا عبد الوهاب بن عبد الرحيم الثقفي قال حدثنا خالد الحجر عن إكرمة عن ابن عباس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم دخل على أعرابي يوم فقال لا بأس عليك طهور إن شاء الله قال الأعرابي طهور فليهما تقول على شيء كثير تزيل القبور تزيله القبور قال النبي صلى الله عليه وسلم فنعم إذن. وبه قال حدثنا ابن سلام قال أخبرنا هشام عن حسين عن عبد الله بن أبي قتادة عن أبي رضي الله تعالى عنه أنه حين ناموا عن الصلاة قال النبي صلى الله عليه وسلم إن الله قبض أرواحكم حين شاء وردها حين شاء فقضوا أحواجهم وتوضوا إلى أن طلعت الشمس وابيضت فقاموا فصلى. وبه قال حدثنا يحيى بن قيس قال حدثنا إبراهيم بن سعد عن ابن شهاب عن أبي سلمة عن أنس قال وحدثنا إسماعيل قال حدثني أخي عن سليمان عن محمد بن أبي عتيق عن ابن شهاب عن أبي سلمة بن عبد الرحمن وسعيد بن المسيب أن أبا هريرة رضي الله تعالى عنه قال استفتى رجل من المسلمين ورجل من اليهود فقال المسلم والذي استفى محمدا على العالمين في قسم يقسم به فقال اليهودي والذي استفى موسى على العالمين فرفع المسلم يده عند ذلك فلتم اليهودي فذلك اليهودي إلى رسول الله صلى الله عليه وسلم فأخبروا بالذي كان من أمره وأمر المسلم فقال رسول الله صلى الله عليه وسلم لا تخيروني على موسى فإن الناس يسعقون فأكون أول من يصيب فإذا موسى باطش بجانب الأرض فلا أدري أكان في من سيد أصاب قبل أو كان ممن استغفر الله. وبه قال حدثنا إسحاق بن أبي إسحاق قال أخبرنا يزيد بن هارون قال أخبرنا شعبة القتادة عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم على المدينة يأتي الدجال فيجد الملائكة يحرسونها فلا يقرب الدجال ونفعه إن شاء الله. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال حدثني أبو سلمة بن عبد الرحمن أن أبا هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم لكل نبي دعوة فأريد إن شاء الله أن أخطب يداوتي شفاعة لأمتي يوم القيامة. وبه قال حدثنا يسرة بن صفوان بن جميل اللحمي قال حدثنا إبراهيم بن سعد عن الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم بين أنا نائم رأيتني على قريب فنادات ما شاء الله أن أنجي ثم أخذ حبل أبي قحافة فنادى ذنوبا أو ذنوبين وفي نفسه باطل والله يقول له ثم أخذ عمر فاستحالت ضربا فلم أرى قريا من الناس يفري فريه حتى ضرب الناس حوله بأغنى. وبه قال حدثنا محمد بن علاء قال حدثنا أبو أسامة عن بريدة عن أبي بردة عن أبي موسى رضي الله تعالى عنه أنه قال النبي صلى الله عليه وسلم إذا أتاه السائل ربما قال جاء السائل أو صاحب الحاجة قال اشفوا فلتنجروا ويقضي الله على لسان رسوله بما شاء. وبه قال حدثنا يحيى قال حدثنا عبد الرزاق عن معمر عن همام سمع أبا هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يقول أحدكم اللهم اغفر لي إن شئت ارحمني إن شئت أو ارزقني إن شئت وليأتم مسألته أنه يفعل ما يشاء لا مكره له إنه يفعل ما يشاء لا مكره له. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا أبو الأحوص قال حدثنا أبو حفص أمر قال حدثنا الأوزاعي قال حدثني ابن شهاب عن عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود عن ابن عباس رضي الله تعالى عنه أنه تمار هو والهر بن قيس بن حسن الفتافي في ساحل موسى أو خضر فمر بما أبي بن كعب الأنصاري فدعاه ابن عباس فقال إني تماريت أنا وصاحبي هذا في ساحل موسى الذي سأل السفينة إلى لقيه
هل سمعت رسول الله صلى الله عليه وسلم يذكر شأنه؟ قال نعم إني سمعت رسول الله صلى الله عليه وسلم يذكر شأنه يقول بين موسى في ملأ من بني إسرائيل إذ جاء رجل فقال هل تعلم أحدا أعلم منك؟ قال موسى لا. فأوحي إلى موسى بلى عبدنا خضر فسأل موسى سبيل إلى لوطه فجعل الله له صوت آية وقيل له إذا فقدت الآية فارجع فإنك ستلقى إذا فقدت الهوت فارجع فإنك ستلقى. فكان موسى يتبع أثر الهوت في البر. فقال فتى موسى أرأيت إذا وينا إلى الصخرة فإني نسيت الهوت وما أنساني إلا الشيطان أن أذكر. قال موسى ذلك ما كنا نقص فارتد على آثارهما قصصا فوجد خضرا فكان من سالما ما قص الله. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن سلحاء قال وحدثنا أحمد بن صالح قال حدثنا ابن وهب قال أخبرني يونس عن ابن شهاب عن أبي سلمة بن عبد الرحمن عن أبي هريرة رضي الله تعالى عنه وأنه عن رسول الله صلى الله عليه وسلم قال ننزل غدا إن شاء الله بخيف بني كنعان حيث تقاسم على الكفر يريد المحسب. وبه قال حدثنا يريد المحسب. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابن عيينة عن أمر عن أبي العباس عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال حاصر النبي صلى الله عليه وسلم أهل الطائف فلم يخفع فقال إنا قاتلون إن شاء الله. فقال المسلمون نقتل ولم تقتل فقال صفوا ولا القتال فغدوا فأصابتهم جراحات. فقال النبي صلى الله عليه وسلم إنا قاتلون غدا إن شاء الله. فكأن ذلك آية فتبسم رسول الله صلى الله عليه وسلم. باب قوله ولا تنفعوا الشفاعة عنده إلا لمن أذن له حتى إذا فتح قلوبهم قالوا ماذا قال ربكم؟ قالوا الحق وهو العلي القدير. ولم يقل ماذا خلق ربكم. وقال من ذا الذي يشفع عنده إلا بإذنه. وقال دو باتیں اس بات سے مقصود ہیں. ایک تو شفاعت کا اس بات جو معتزلہ اس کا انکار کرتے تھے تو شفاعت نہیں ہوتی. ایک تو اس کا اس بات مقصود ہے. دوسرا یہ کہ یہ جو بھی صفت کلام ہے اس کے جو لوگ منکر ہیں نا تو وہ یہ کہتے ہیں کہ جہاں جہاں باری تعالیٰ کے لیے قول کرے گا قال اللہ یا قال ربکم تو اس کے معنی یہ نہیں ہے کہ صفت کلام سے اللہ تعالیٰ کلام فرماتے ہیں بلکہ وہ ایک معنی پیدا فرما دیتے ہیں سامع کے دل میں. اس کا نام قول ہے. اس کو قول سے تعبیر کیا کیونکہ صفت کلام سے تو منکر ہے. جب صفت کلام ہے نہیں تو اس کا اور وہ جو کچھ بھی ہے وہ حادث ہے تو اس کی تعبیر وہ یوں کرتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ ایک معنی مخاطب کے دل میں پیدا فرما دیتے ہیں اپنی طرف سے تو اس کا باری تعالیٰ کا وہ پیدا کر دینا اس معنی کو اس کو قال سے تعبیر کیا گیا ہے. سمجھے نا یہ کہتے ہیں وہ. تو اس میں تبدیل کر رہے ہیں امام بخاری اس کی بقول باب قولی لا تنفع الشفاعۃ عنده لمن اذن له. اللہ کے پاس شفاعت کارآمد نہیں ہوتی مگر جس کو شفاعت کرنے کے اللہ اجازت دیتے ہیں. پھر آگے بتلانا یہ مقصود ہے آیت کریمہ میں کہ شفاعت تو بہت بڑی بات ہے کہ کوئی شخص بغیر اللہ تعالیٰ کی اذن کے شفاعت کرے. اس سے بھی ہلکی بات جو ہے اس کے اندر بھی فرشتے گھبراتے ہیں. یعنی جب اللہ تبارک و تعالیٰ کا کوئی امر صادر ہوتا ہے تو وہ ایک دم سے گھبرا جاتے ہیں. اس کا روب جاری ہوتا ہے یہاں تک کہ جب ان سے وہ روب ظاہر ہو جاتا ہے تو واپس میں پوچھتے ہیں ماذا قال ربکم پروردگار نے کیا فرمایا تھا؟ قال الحق. تو انہوں نے کہا کہ انہیں باری تعالیٰ نے حق بات فرمائی تھی. تو یہ اس سیاق میں آئی ہے یہ آیت کہ باری تعالیٰ کے روب سے فرشتے جو ہیں وہ ہر وقت مرعوب رہتے ہیں اور جب عام کوئی حکم بھی اللہ تعالیٰ دیتے ہیں تو اس وقت بھی ان کے اوپر گھبراہٹ جاری ہو جاتی ہے. تو جائے کہ وہ شفاعت کریں بغیر اللہ تعالیٰ کے اذن سے ان کو جرأت کہاں ہو سکتی ہے. یہ ہے سیاق آیت کریمہ کا. تو باری تعالیٰ تو امام بخاری فرمایا قالوا ماذا قال ربكم قال الحق وهو العلي الكبير ولم يقل ماذا خلق ربكم. یعنی یہ کہتے ہیں وہ ماذا قال ربكم تو تمہارے پروردگار نے کیا کہا. یہ نہیں کہتے کہ تمہارے پروردگار نے کیا پیدا کیا ہمارے دل میں معانی جیسے کہ معتزلہ وغیرہ جو صفت کلام کا انکار کرتے ہیں وہ کہتے ہیں. ارے سمجھے نا جی.
وقال مسروق عن ابن مسعود رضي الله تعالى عنه انه اذا تكلم الله بالغيب سمع اهل السماوات الشيء فاذا فتح قلوبهم وسكن الصوت عرفوا انه الحق ونادوا ماذا قال ربكم قالوا الحق. ويذكر عن جابر عن عبد الله بن انيس رضي الله تعالى عنه انه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول يحشر الله العباد فيناديهم بصوت يسمع من بعد كما يسمع من قرب على الملك على الديان. یہ وہی حدیث ہے حضرت جابر کی جس کے لیے حضرت جابر نے سفر کیا تھا شام کا عبداللہ بن انیس کے بعد میں گزرا ہے نا کہ ایسی حدیث کو حاصل کرنے کے لیے سفر کیا تھا شام کا، تو وہ یہی حدیث تھی جو انہوں نے جا کر عبداللہ بن انیس رضی اللہ عنہ سے سنی. جی. وفي قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عبد عن الجمل عن ابي هريره رضي الله تعالى عنه انه يبلغ به النبي صلى الله عليه وسلم قال اذا قضى الله الامر في السماوات ضرب الملائكه باجنحتها قرآنا لقوله كانه سلسله على صفوانه. قال علي وقال غير صفوان ينفذ ذلك فاذا فتح قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا للذي قال الحق وهو العلي الكبير. قال علي وحدثنا سفيان قال حدثنا عمرو عن عكرمة عن ابي هريره بهذا. قال علي قال سفيان قال عمرو سمعت عكرمة حدثنا ابو هريره قال علي قال علي قلت لسفيان قال سمعت عكرمة قال سمعت ابا هريره قال نعم. قلت لسفيان ان انسانا روى عن عكرمة عن امر عن عكرمة عن ابي هريره يرفعه انه قرأ خذي. قال سفيان هكذا قرأ عمرو فلا ادري سمعه هكذا ام لا. قال سفيان وهي قراءتنا. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن قليل عن ابن شهاب قال اخبرني ابو سلمة بن عبد الرحمن عن ابي هريرة رضي الله تعالى عنه انه كان يقول قال رسول الله صلى الله عليه وسلم ما اذن الله لشيء ما اذن لنبي يتغنى بالقرآن. وقال صاحب له يريد يجهر به. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا الاعمش قال حدثنا ابو صالح عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم يقول الله يا ادم فيقول لبيك وسعديك فينادي بصوت ان الله يامرك ان تخرج من ذريتك بأسا من النار. وبه قال حدثنا عبيد بن اسماعيل. یہاں ایک بات سمجھ لیجیے کہ جمہور اہل سنت کا جو مسلک ہے وہ تو یہ ہے کہ باری تعالیٰ کا کلام جو ہے منزہ ہے عن الصوت، اس میں صوت نہیں. اب کیا ہے وہ کیا حقیقت اللہ تعالیٰ ہی بہتر جانتے ہیں، لیکن امام بخاری کا مسلک یہ ہے کہ باری تعالیٰ کی بھی صوت ہے، اگرچہ وہ صوت حوادث کی صوت سے مختلف ہے. اس لیے یہاں پر کچھ حدیثیں وہ لائے ہیں اس مفہوم کو ظاہر کرنے والی کہ باری تعالیٰ کی حکمت یہ ہے فَيُنَادِي بِصَوْتٍ إِنَّ اللَّهَ يَأْمُرُكَ أَن تُخْرِجَ مِن ذُرِّيَّتِكَ بَعْثًا إِلَى النَّارِ. تو جو حضرات صوت کا اس بات کرتے ہیں وہ اس سے میں کہتے ہیں کہ دیکھو یہاں پر صاف صاف لکھا ہوا ہے فَيُنَادِي بِصَوْتٍ. اور جو حضرات کہتے ہیں کہ باری تعالیٰ صوت سے منزہ ہے تو وہ کہتے ہیں کہ یہ صوت جو ہے یہ مجاز ہے اور حقیقت صوت کی مراد نہیں ہے. مولانا رومی فرماتے ہیں کہ حرف اور صوت نے آواز نے اس میں باری تعالیٰ کی کوئی آواز نہیں ہے، لیکن یہ مجاز کے طور پر یہ مطلب استعمال ہوا ہے. اللہ تعالیٰ یہ جانتے ہیں. میں پہلے یہ کر چکا ہوں کہ ساری باتیں وہ ہیں کہ جس کی گناہ تک پہنچنا اس کے اندر کسی یقین تک پہنچنا ناممکن ہے. سمجھے نا، باری تعالیٰ کی صفات کی حقیقت کو سمجھنا، اس کو اس کے گناہ کا جاننا ناممکن بات ہے. ایک ضرورت تھی جس کی بنا پر ہمارے پچھلے اسلاف متکلمین ان بحثوں میں پڑے، ورنہ کوئی حاجت اس لیے نہیں کہ بھائی اللہ تبارک و تعالیٰ کے صفات ذات اور صفات کی حقیقت کون ہے جو پہچان سکتا ہے. تو اس واسطے اس کا سارا معاملہ اصل بات یہ تھی کہ تصویر کا تھا، اللہ تعالیٰ کے سچے حوالے کرنا. وہ اکبر الہ آبادی مرحوم جو تھے تو انہوں نے اللہ تعالیٰ کے بارے میں 2 شعر کہے اور وہی حقیقت ایمان کی صحیح بنیاد. ایک شعر میں تو انہوں نے کہا کہ تو دل میں تو آتا ہے سمجھ میں نہیں آتا، تو دل میں تو آتا ہے سمجھ میں نہیں آتا، بس جان گیا میں تیری پہچان یہی ہے. مطلب یہ کہ اس کا وجود جو ہے وہ تو اجلا بدیہیات میں ہے. ہر انسان وہ جب تک اللہ تعالیٰ کے وجود کا اپنے دل میں ادراک پاتا ہے
تو دل میں تو آتا ہے، لیکن اس کی حقیقت اور کنہ کیا ہے سمجھ میں نہیں آتا، بس جان گیا میں تیری پہچان ہے، ایک تو یہ۔ اور دوسرے یہ جو بحثیں ہیں ابھی گزری جب نے کب اسحاق کی بات ہے، انہوں نے کہا ایک اور سبق بھی ہے، ایک تکوین بھی ہے، فلانا بھی ہے، یہ ساری باتیں جو ہیں یہ قیاس آرائیہ ہی ہیں کہ قیاس کے طور پر کہہ دیا کہ یہ بھی ہوگا وہ بھی ہوگا، ورنہ حقیقت تو یہ ہے کہ اس کی اصل حقیقت اللہ تبارک و تعالیٰ کے سوا کوئی نہیں جانتا۔ تو اس سے بڑا اچھا شعر کہا ہے اکبر الہٰ مرحوم نے کہ خدا کے باب میں یہ غور کیا ہے، خدا کے باب میں یہ غور کیا ہے، خدا کیا ہے، خدا ہے اور کیا ہے، خدا کے باب میں یہ غور کیا ہے، خدا کیا ہے، خدا ہے اور کیا ہے۔ مطلب یہ کہ جب خدا مان لیا تو اب اس کے بعد اس کے بارے میں یہ تفصیلات کہ اس کی صفات کیسی ہیں اور کتنی ہیں اور عین ہیں یا غیر ہیں یا مخلوق ہیں یا حادث ہیں یا فلانا ہے، یہ سب کرنے کی ضرورت ہے، تو خدا ہے اور کیا ہے۔ تو یہی ہے در حقیقت اصل سلف کا مسلک اور عقیدہ۔ جی وبه قال حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا ابو اسامه عن هشام بن ابي عائشه رضي الله تعالى عنها وعنها قالت ما غرت لم ما غرت على خديجه ولقد امره ربه ان يبشرها ببيت من الجنه. باب كلام الرب مع جبريل ونداء الله الملائكه وقال معمر انك لتلقى القران وتلقى تأخذ عنه ومثله فتلقى آدم من ربه كلمات. وبه قال حدثنا إسحاق قال حدثنا أبو الصمد قال حدثنا عبد الرحمن وابن عبد الله هو ابن عبد الله بن دينار عن أبي عن أبي سالم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله إذا أحب عبدا نادى جبريل أن الله قد أحب فلانا فأحبه فيحبه جبريل ثم ينادي جبريل في السماء أن الله قد أحب فلانا فأحبه فيحبه أهل السماء ويوضع له القبول في أهل الأرض. وبه قال حدثنا قتيبة بن سعيد عن مالك عن الحسنان عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار ويجتمعون في صلاة العصر وصلاة الفجر ثم يعرض الذين باتوا فيكم فيسألهم وهو أعلم كيف تركتم عبادي فيقولون تركناهم وهم يصلون وأتيناهم وهم يصلون. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة الواصل عن الثابت قال سمعت أبا ذر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال أتاني جبريل فبشرني أنه من مات لا يشرك بالله شيئا دخل الجنة. قلت وإن سرق وزنى قال وإن سرق وزنى. باب قوله أنزله بعلمه والملائكة يشهدون. قال مجاهد يتنزل الأمر بينهن بين السماء السابعة والأرض السابعة. یہاں کوئی مقصود ہے کہ کلام تو قدیم ہے لیکن اس کا نزول حادث ہے، وہ بیان خود سے در اشارہ ہے۔ جی وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو احمد قال حدثنا ابو اسحاق الحمداني عن البراء بن عازب رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم يا فلان اذا اويت الى فراقك فقل اللهم اسلمت نفسي اليك ووجهت وجهي اليك وفوضت امري اليك والجات ظهري اليك رغبة ورهبة اليك لا ملجا ولا منجا منك الا اليك امنت بكتابك الذي انزلت ونبيك الذي ارسلت فانك ان مت في ليلتك مت على الفطره وان اصبحت اصبت اجرا. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن اسماعيل بن ابي قابل عن عبد الله بن ابي اوفى رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم يوم الاحزاب اللهم منزل الكتاب سريع الحساب اهزم الاحزاب وزلزل. زاد الحميدي قال حدثنا سفيان قال حدثنا ابن ابي قابل قال سمعت عبد الله قال سمعت النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا مسدد عن حسين عن ابي بشر عن سيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنه ولا تجهر بصلاتك ولا تخافت بها. قال انزلت ورسول الله صلى الله عليه وسلم متوارد بمكه فكان اذا رفع صوته سمع المشركون فاتقوا القران ومن انزل ومن جاء به. فقال الله ولا تجهر بصلاتك حتى يسمع المشركون ولا تخافت بها عن اصحابك فلا تسمعهم وابتغ بين ذلك سبيلا. اسمعهم ولا تجهر حتى يأخذوا عنك القرآن. باب قول الله يريدون أن يبدلوا كلام الله. اس باب کا مقصود یہ ہے کہ باری تعالیٰ کا کلام صرف قرآن کے اندر مقصود نہیں ہے بلکہ قرآن کے علاوہ بھی باری تعالیٰ
کیا کلام ہے، اور وہ صفت قائمہ بذاتی تعالیٰ وہ قدیم ہے، لیکن وہ مختلف اوقات میں اس کا نزول ہوتا رہا ہے، اس کا تعلق مخلوقات سے ہوتا رہا ہے، تو وہ تعلق حاصل تھا. اور یہاں اس لیے اس باب کے تحت امام بخاری رحمۃ اللہ علیہ وہ ساری احادیث قدسیہ لے آئے ہیں جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تبارک و تعالیٰ سے روایت کی ہیں. تو یہ ظاہر ہے کہ قرآن کے علاوہ ہے کلام باری تعالیٰ کا، لیکن قرآن کے علاوہ ہے. تو یہ ثابت کرنا مقصود ہے کہ کلام منحصر نہیں ہے کتاب اللہ میں یا قرآن کریم میں، بلکہ اس کے علاوہ بھی باری تعالیٰ کا کلام. جی لقول الفصل الحق وما هو بالهزل باللعب. وبه قال حدثنا أبي قال حدثنا سفيان قال حدثنا الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم قال الله يوصي ابن آدم يحب الدهر وأنا الدهر بيد الأمر أقلب الليل والنهار. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا الأعمش عن أبي سالم عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يقول الله الصوم لي وأنا أجزي به يده ساوة وأكله وشربه من أجلي والصوم جنة وللسائل فرحة حين يفطر وفرحة حين يلقى ربه ولخلوف الصائم أطيب عند الله من ريح المسك. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر عن همام عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال بين أيوب يغتسل عريانا خر عليه رجل جراد من ذهب فجعل يحكي في ثوبه فنادى ربه يا أيوب ألم أكن أغنيتك عما ترى؟ قال بلى يا رب ولكن غنى بي عن بركتك ولكن لا غنى بي عن بركتك. وبه قال حدثنا إسماعيل قال حدثني مالك بن شهاب عن أبي عبد الله الأغر عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يتنزل ربنا كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر فيقول من يدعوني فأستجيب له ومن يسألني فأوتيه ومن يستغفرني فأغفر له. وبه قال حدثنا أبو جمال قال أخبرنا شعيب قال حدثنا أبو سناد أن أعرج حدثه أنه سمع أبا هريرة رضي الله تعالى عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول نحن الآخرون السابقون يوم القيامة. وبهذا الإسناد قال الله أنفق وانفق عليه. وبه قال حدثنا زهير بن حرب قال حدثنا ابن فضيل عن عمارة عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه فقال هذه خديجة عددت بإناء فيه طعام أو قال إناء أو شراب فأقرها من ربها السلام وبشرها ببيت من قسم لا سقط فيه ولا نسب. وبه قال حدثنا معاذ بن أسد قال أخبرنا عبد الله قال أخبرنا معمر عن همام عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الله أعدت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. وبه قال حدثني محمود قال حدثنا عبد الرزاق قال أخبرني ابن جريج قال أخبرني سليمان بن أحمد أن طاووس أخبره أنه سمع ابن عباس رضي الله تعالى عنه يقول كان النبي صلى الله عليه وسلم إذا تهجد من الليل قال اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ولك الحمد أنت قيم السماوات والأرض ولك الحمد أنت رب السماوات والأرض ومن فيهن أنت الحق ووعدك الحق وقولك الحق ولقاؤك الحق والجنة حق والنار حق والنبيون حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وإليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسرت وما أعلنت أنت إلهي لا إله إلا أنت. بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا حجاج بن منهار قال حدثنا عبد الله بن عمر النميري قال حدثنا يونس بن يزيد الايلي قال سمعت الزهري قال سمعت عروة بن الزبير وسعيد بن المسيب وعلقمة بن وقاص وعبيد الله بن عبد الله عن حديث عائشة زوج النبي صلى الله عليه وسلم حين قال لها أهل الإفك ما قالوا فبرأها الله مما قالوا وكل حدثني طائفة من الحديث الذي حدثني عن عائشة قالت ولكن والله ما كنت أظن أن الله ينزل في براءتي وحين يطلع على شأني في نفسي كان أحقر من أن يتكلم الله في بأمر يطلع ولكني كنت أرجو أن يرى رسول الله صلى الله عليه وسلم في النوم رؤيا يبرئني الله بها وأنزل الله إن الذين جاءوا بالإفك 10 الآيات. وبه قال حدث یہاں جو فرمایا کہ مجھے اس بات کا خیال تھا کہ میرا اس کا مقام کہاں کہ میرے بارے میں اللہ تعالیٰ کوئی ایسی بات ہے جو کہ تلاوت کی ہے. تو مانا
یہ ہے کہ پھر یہ اور طریقے سے کلام فرماتے باری تعالیٰ میری براعت میں تلاوت کرنے والا کلام ہے. تو اس سے مقصود یہ ہے کہ غیر تلاوت بھی کا جو غیر مطلوب بھی کلام ہوتا ہے اللہ. جی. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا المغيرة بن عبد الرحمن عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يقول الله إذا أراد عبد أن يعمل سيئة فلا تكتبوها عليه حتى يعملها فإن عملها فاكتبوها بمثلها وإن تركها من أجل فاكتبوها له حسنة وإذا أراد أن يعمل حسنة فلم يعملها فاكتبوها له حسنة فإن عملها فاكتبوها له بعشر أمثالها إلى 700. وبه قال حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني سليمان بن بلال عن معاوية بن أبي مزرد عن سعيد بن يسار عن أبي هريرة رضي الله تعالى عنه وعن معاوية بن مزرد عن معاوية بن أبي عن معاوية بن مزرد أبي مزرد عن سعيد بن يسار عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال خلق الله الخلق فلما فرغ منه قامت الرحم فقال مه قالت هذا مقام العين بك من القطيعة فقال ألا ترضين أن أصل من وصلك وأقطع من قطعك قالت بلى يا رب قال فذلك لك ثم قال أبو هريرة فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم. وبه قال حدثنا مسدد قال حدثنا سفيان عن صالح عن عبيد الله عن زيد بن خالد قال متى النبي صلى الله عليه وسلم فقال قال الله أصبح من عبادي كافر بي ومؤمن بي. قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الله إذا أحب عبدي لقائي أحببت لقاءه وإذا كره لقائي كرهت لقاءه. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب قال حدثنا أبو الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الله وأنا عند ظن عبدي بي. وبه قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال رجل لم يعمل خيرا قط إذا مات فأحرقه وأجر نصفه في البر ونصفه في البحر فوالله لئن قدر الله عليه ليعذبنه عذابا لا يعذبه أحدا من العالمين. فأمر الله البحر فجمع ما فيه وأمر البر فجمع ما فيه ثم قال لما فعلت قال من خشيتك وأنت أعلم فغفر له. وبه قال حدثنا أحمد بن إسحاق قال حدثنا عمرو بن عاصم قال حدثنا همام قال حدثنا إسحاق بن عبد الله قال سمعت عبد الرحمن بن أبي عمرة قال سمعت أبا هريرة رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم إن عبدا أصاب ذنبا وربما قال أذنب ذنبا فقال ربي أذنبت وربما قال أصبت فاغفره فقال ربه أعلم عبدي أن له ربا يغفر الذنب ويأخذ به غفرت لعبدي ثم مكث ما شاء الله ثم أصاب ذنبا أو قال أذنب ذنبا قال ربي أذنبت أو قال أصبت آخر فاغفره فقال أعلم عبدي أن له ربا يغفر الذنب ويأخذ به غفرت لعبدي ثم مكث ما شاء الله ثم أذنب ذنبا وربما قال أصاب ذنبا قال ربي أصبت أو قال أذنبت آخر فاغفر لي فقال أعلم عبدي أن له أعلم عبدي أن له ربا يغفر الذنب ويأخذ به غفرت لعبدي صلاة. وبه قال حدثنا عبد الله بن أبي الأسود قال حدثني معتمر قال سمعت أبي قال حدثنا قتادة عن عقبة بن عبد الغافر عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم أنه ذكر رجلا في من سلف أو في من كان قبلكم قال كلمة يعني آتاه الله مالا وولدا فلما حضره الموت قال لبنيه أي أب كنت لكم قالوا خير أب قال فإنه لم يبتئل أو قال ولم يبتئل عند الله خيرا وإن يقبل الله يعذبه فانظروا إذا مت فاحرقوني حتى إذا صرت فحما فاسحقوني أو قال فاسحقوني فإذا كان يوم ريح عجب فأجروني فيها قال نبي الله صلى الله عليه وسلم فأخذ مواثيقهم على ذلك وردي ففعلوا ثم أجروه في يوم عاشر فقال الله تعالى كن فإذا هو رجل قائم قال الله أي عبدي ما حملك على أن فعلت ما فعلت قال مخافتك قال فرق منك قال فما تلاقاه أن رحمه وقال مرة أخرى فما تلاقاه غيرها فحدثت به أبا عثمان فقال سمعت هذا من سلمان خير أنه زاد فيه أجروني في البحر أو كما حدث. وبه قال حدثنا موسى قال حدثنا معتمر وقال لم يبتئر وقال خليفة حدثنا معتمر وقال لم يبتئر فسره قتادة لم يدخر باب كلام الرب يوم القيامة مع الأنبياء وغيرهم.
وبه قال حدثنا يوسف بن راشد قال حدثنا احمد بن عبد الله قال حدثنا ابو بكر بن عياش عن حميد قال حدثنا ابو بكر بن عياش عن حميد قال سمعت انس قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول اذا كان يوم القيامه شفعت فقلت يا رب ادخل الجنه من كان في قلبه خردله فيدخلون ثم اقول ادخل الجنه من كان في قلبه ادنى شيء فقال انس كاني انظر الى اصابع رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد قال حدثنا معبد بن هلال العنزي قال اجتمعنا ناس من اهل البصره فذهبنا الى انس بن مالك وذهبنا معنا بثابت اليه يساله لنا عن حديث الشفاعه فاذا هو في قصره فوافقناه يصلي الضحى فاستاذنا فاذن لنا وهو قاعد على فراشه فقلنا لثابت لا تساله عن شيء اول من حديث الشفاعه فقال يا ابا حمزه هؤلاء اخوانك من اهل البصره جاءوا يسالونك عن حديث الشفاعه فقال حدثنا محمد صلى الله عليه وسلم قال اذا كان يوم القيامه ماج الناس بعضهم في بعض فياتون هذا فيقولون اشفع الى ربك فيقول لست لها ولكن عليكم بابراهيم فانه خليل الرحمن فياتون بابراهيم فيقول لست لها ولكن عليكم بموسى فانه كلم الله فياتون موسى فيقول لست لها ولكن عليكم بعيسى فانه روح الله وكلمته فياتون عيسى فيقول لست لها ولكن عليكم بمحمد فياتوني فاقول انا لها فاستاذنوا على ربي فيؤذن لي ويلهمني محامد احمده بها لا تحزرني الان فاحمده بتلك المحامد واخر له ساجدا فيقال يا محمد ارفع راسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع فاقول يا رب امتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال شعيرة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمد بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد ارفع راسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع فأقول يا رب أمتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال ذرة أو خردلة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمد بتلك المحامد ثم آخر له ساجدا فيقال يا محمد ارفع راسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع فأقول يا رب أمتي فيقول انطلق فأخرج منها من كان في قلبه أدنى مثقال حبة من خردلة من إيمان فأخرجهم من النار فأنطلق فأفعل فلما خرجنا من عند أنس قلت لبعض أصحابنا لو مررنا بالحسن وهو متوار في منزل أبي خليفة فحدثناه بما حدثنا أنس بن مالك فأتيناه فسلمنا عليه فأذن لنا فقلنا له يا أبا سعيد جئناك من عند أخيك أنس بن مالك فلم نر مثل ما حدثنا في الشفاعة قال هي فحدثناه بالحديث فانتهينا إلى هذا الموضوع فقال هي فقلنا لم يزد لنا على هذا فقال لقد حدثني وهو جميع منذ 20 سنة فلا أدري أنس أم كره أن تتكلوا فقلنا يا أبا سعيد فحدثنا فضحك وقال خلق الإنسان عجولا ما ذكرته إلا وأنا أريد أن أحدثكم حدثني كما حدثكم ثم قال ثم أعود الرابعة فأحمده بتلك المحامد ثم أخذ له ساجدا فيقال يا محمد ارفع راسك وقل يسمع وسل تعطى واشفع تشفع فأقول يا ربي ذني في من قال لا إله إلا الله فيقول وعزتي وجلالي وكبرياي وعزمتي لأخرجن منها من قال لا إله إلا الله. حدیث جو ہے نا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سے مروی ہے اور یہ حضرات جو ہیں یہ حضرات گئے تھے ان سے پوچھنے کے لیے حدیث شفاعت تو حضرت انس نے ان کو حدیث یہاں تک سنائی بس کہ من كان في قلبي ادنى مثقال حبة من خردلة من ایمان فاخرجه من النار سمجھے نا. اب اس کے بعد کہتے ہیں کہ ہم حضرت انس کے پاس سے نکلے تو ہم نے اپنے ساتھیوں سے کہا کہ حسن بصری رحمۃ اللہ علیہ کے پاس سے بھی گزرتے جائیں ذرا ان سے بھی ملتے جائیں. وہ متوارث کی منزل ابی خلیفہ اور وہ چھپے ہوئے تھے روپوش سے ابو خلیفہ کے گھر میں. یعنی وہ زمانے میں حجاج وغیرہ سے مظاہر چلتے تھے نا وہ بنو امیہ کے عمرا کے تو ان سے اپنے آپ کو چھپا کر انہوں نے ابو خلیفہ کے گھر میں وہ روپوش ہوئے. تو وہاں گئے ہم تو ہم نے جا کر ان کو یہ حدیث جو میں اچانک سے سنی تھی وہ ان کو سنائی. یہ مقصد تھا کہ ان کو سنائے جا کر. تو جب یہ آئے تو انہوں نے کہا کہ ہم آپ کے بھائی یعنی انس بن مالک کے پاس سے آئے ہیں تو آج اس سے پہلے ہم نے ایسی حدیث نہیں سنی جو اس بات میں آج انہوں نے سنائی ہے.
فقال ہی، تو انہوں نے کہا لاؤ، ہی کا معنی ہوتا ہے کہ لاؤ یہ سناؤ جو تم نے سنی ہے ابھی. فحدثناه بالحدیث، تو ہم نے وہ حدیث سنائی. فانتهينا الى هذا الموضوع، یہاں تک پہنچے. فقال ہی، وہ کہنے لگے اور سناؤ. فقلنا لم يزد لنا على هذا، تو ہم نے کہا کہ اس سے زیادہ ہمیں جتنی سنائی تھی وہ اتنی چیز سے آگے نہیں ہے. فقال لقد حدثني وهو جميع، تو نے کہا کہ مجھے حضرت انس نے یہ حدیث سنائی تھی اس حالت میں کہ جب آپ کے قوہ بڑے مضبوط تھے. اب تو بوڑھے ہو گئے ہیں، لیکن جب قوہ مضبوط جميع کے معنی ان کے قوہ مجتمع تھے، اس وقت سنائی تھی 20 سال پہلے. فلا ادری انسیہ ام کریا ان تتکلوا، اب مجھے معلوم نہیں کہ انہیں جو باقی ماندہ حصہ حدیث کا مجھے سنایا تھا وہ تمہیں اس لیے نہیں سنایا کہ بھول گئے، یا یہ کہ انہیں یہ بات ناپسند تھی کہ تم بھروسہ کر کے بیٹھ جاؤ، کیونکہ اس میں یہ آ رہا ہے کہ لا الہ الا اللہ جو بھی کہے اس کو جہنم سے نکالا جائے گا. تو کہیں ایسا نہ ہو کہ لوگ جو ہیں وہ بھروسہ کر کے بیٹھ جائیں اور عمل کو چھوڑ دیں. تو قلنا یا ابا سعید فحدثنا، تو ہم نے کہا کہ آپ بھی سنا دیجیے پھر وہ جو حصہ انہوں نے ہمیں نہیں سنایا. تو ظاہر کا تو حضرت حسن ہنسنے لگے. وقال خلق الانسان عجولا، انسان بڑا جلدباز ہے. وہاں ذکرت الا وانا اريد ان احدثكم، میں تو یہ بات تمہیں بتا رہا ہوں، اس لیے تو بتا رہا ہوں تاکہ میرا ارادہ پہلے ہی تھا کہ حدیث سناؤں گا. حدثني كما حدثكم، اور انس نے یہ حدیث اسی طرح سنائی مجھے جس طرح تمہیں سنائی ہے. ثم قال ثم اعود الرابعہ، پھر چوتھی بار فرمایا کہ میں جاؤں گا. فاحمدوا تلك المحامد ثم اخر له ساجدا فيقال يا محمد ارفع راسك وقل تسمع وسل تعطى واشفع بالكفع فاقول يا رب اغفر لي في من قال لا اله الا الله. سمجھنا؟ فيقول وعزتي وجلالي وكبريائي وعظمتي لاخرجن منها من قال لا اله الا الله. یہ وبه قال حدثني محمد بن خالد قال حدثنا عبيد الله بن موسى عن اسرائيل عن منصور عن ابراهيم عن عبيدة عن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم ان اخر اهل الجنة دخول الجنة واخر اهل النار خروجا من النار رجل يخرج حقا فيقول له ربه ودخل الجنة فيقول رب الجنة ملأ فيقول له ذلك 3 مرات كل ذلك يعين على الجنة ملأ فيقول ان لك مثل الدنيا 10 مرار. وبه قال حدثنا علي بن حجر قال اخبرنا عيسى بن يونس عن الأعمش عن قيس عن عدي بن حاتم قال قال رسول الله صلى الله عليه وسلم ما منكم احد الا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان فينظر ايمن منه فلا يرى الا ما قدم من عمله وينظر ايسر منه فلا يرى الا ما قدم وينظر بين يديه فلا يرى الا النار تلقاء وجهه فاتقوا النار ولو بشق تمرة. قال الأعمش وحدثني عمرو بن مرة عن خيثمة مثله وزاد فيه ولو بكلمة طيبة. وبه قال حدثني عن عثمان بن ابي شيبه قال حدثنا جرير عن منصور عن ابراهيم عن عبيدة عن عبد الله قال جاء حبر من اليهود الى النبي صلى الله عليه وسلم فقال انه اذا كان يوم القيامه جعل الله السماوات على اصبع والارضين على اصبع والثرى على اصبع والخلائق على اصبع ثم يهدهن ثم يقول انا الملك فلقد رايت النبي صلى الله عليه وسلم يضحك حتى بدت نواجذه تعجبا وتصديقا لقوله. ثم قال النبي صلى الله عليه وسلم وما قدر الله حق قدره والارض جميعا قبضته يوم القيامه والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو عوانة عن قتادة عن صفوان بن محرز ان رجلا سأل ابن عمر كيف سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول في النجوى قال يدعو احدكم من ربه حتى يدعى كنفه عليه فيقول اعملت كذا وكذا فيقول نعم فيقول اعملت كذا وكذا فيقول نعم فيقرره ثم يقول اني سترت عليك في الدنيا وانا اغفرها لك اليوم. وقال آدم حدثنا شيبان قال حدثنا قتادة قال حدثنا صفوان عن علي بن عمر قال سمعت علي بن عمر رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم باب قول الله وكلم الله موسى تكليما. وبه قال حدثنا يحيى بن بكير باب ہے کلم اللہ موسیٰ تکلیما. اس کا ظاہر تو یہی ہے کہ اس لیے اس کو لائے ہیں کہ کہتے ہیں کہ باری تعالیٰ کی صفت کلام کے ثابت ہونے میں یہ آیت سب سے زیادہ نقص ہے. اور وجہ اس کی بیان کرتے ہیں کہ اور جگہوں پر کلام کو اس تعویل کے اوپر معقول کرنے کا
احتمال ہے اگرچہ کتنا ہی ضعیف ہو، جو معتزلہ نے کہا ہے کہ کلام نہیں ہوتا بلکہ کوئی بات پیدا فرما دیتے ہیں اللہ تعالیٰ مخاطب کے ساتھ. لیکن جب کسی فعل کو اس کے مفعول مطلق کے ساتھ ذکر کیا جاتا ہے تو پھر اس میں مجاز کا احتمال نہیں رہتا. مفعول مطلق لایا ہی جاتا ہے اس غرض سے کہ اس میں تعبیر کا احتمال ختم کر دیا جائے. تو یہاں اللہ تعالیٰ نے کلم اللہ موسیٰ تکلیمہ میں تکلیماً کا جو مفعول مطلق لایا گیا ہے اس سے تعبیر کا احتمال بالکل ختم ہو گیا. اس بات سے کہتے ہیں کہ یہ آیت جو ہے صفت کلام کے اس بات میں سب سے زیادہ صریح ہے. ایک تو یہ بات. دوسری بات یہ ہے کہ بڑے لوگوں نے منہ سے غافیاں کی ہیں نا ان سارے مسائل میں. تو یہ کہا ہے کہ باری تعالیٰ کا جو کلام ہے وہ تو قدیم ہے لیکن تکلیم حادث ہے. سمجھے نا؟ اس لیے کہ کلام جو ہے وہ تو مطلق ایک صفت ہے اور تکلیم چاہتا ہے کسی مخاطب کو. کلمہ فلانا تو کوئی مخاطب چاہیے اس کے لیے. تو جب تک مخاطب نہ ہو اس وقت تک تکلیم نہیں ہوتی. سمجھے نا؟ لہذا تکلیم جو ہے وہ حادث ہے اور کلام جو ہے جو اصل کلام ہے وہ قدیم ہے. تو اس طرف بھی اشارہ مقصود ہے امام بخاری کا. اور حاصل اس کا یہی ہے جو پہلے بھی عرض کیا تھا کہ کلام جو صفت ہے جو قائم بذاتی تعالیٰ ہے وہ تو ہے قدیم، لیکن اس کا جو مورد ہے یا جس کے اوپر وہ وارد ہوتا ہے وہ حادث ہے. لہٰذا اس کا جب تعلق کسی مخلوق کے ساتھ ہوتا ہے تو وہ تعلق جو ہے وہ حادث ہے. تو اگر تکلیم کو اس معنی میں لیا جائے کہ کسی مخاطب سے خطاب کرنا اور کسی مخاطب سے اس صفت کلام کا متعلق ہونا تو بے شک وہ تکلیم حادث ہوگی. جی. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث قال حدثني عقيل عن ابن شهاب قال اخبرني حميد بن عبد الرحمن عن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال احتج ادم وموسى فقال موسى انت ادم الذي اخرجت ذريتك من الجنه قال ادم وانت موسى الذي اصطفاك الله برسالاتي وبكلامي بما تلومني على امر قدر علي قبل ان اخلق فحج ادم وموسى. وبه قال حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا هشام عن قتادة عن انس رضي الله. وبه قال حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا هشام عن قتادة عن انس قال قال النبي صلى الله عليه وسلم يجمع المؤمنون يوم القيامة فيقولون لو استشفعنا الى ربنا فيريحنا من مكاننا هذا فيأتون آدم فيقولون له أنت آدم أبو البشر خلقك الله بيده وأسجد لك ملائكته وعلمك أسماء كل شيء فاشفع لنا إلى ربنا حتى يريحنا فيقول لهم لست هنا ثم يذكر لهم خطيئته التي أصابت. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني سليمان عن شريك بن عبد الله قال سمعت أنس بن مالك. یہ جو حدیث آ رہی ہے یہ صحیح بخاری کی سب سے کمزور حدیث ہے اور اس میں معراج کا واقعہ بیان ہوا ہے، لیکن اس کے راوی ہیں شریک بن عبداللہ. اور شریک بن عبداللہ نسائی ہیں کہ اپنے دوست حافظہ کے اعتبار سے ان کے اوپر کلام ہوا ہے محدثین کا. تو انہوں نے یہ حدیث معراج کی روایت کی ہے، لیکن اس معراج کی اس روایت میں بہت سے اوہام ہوئے ہیں. یعنی بہت سی باتیں عام دوسرے راویوں سے مختلف انہوں نے کہی ہے، جن میں سب سے سنگین بات یہ ہے کہ سارے روات اس بات پر متفق ہیں کہ معراج کا واقعہ بیداری میں پیش آیا اور انہوں نے اس کو خواب کا واقعہ قرار دیا. بعض حضرات نے دونوں میں تصویر دینے کی کوشش کی اور یہ کہا کہ 2 مرتبہ معراج ہوئی، ایک مرتبہ بیداری میں اور ایک مرتبہ خواب میں. یہ شریف کی روایت میں خواب کا واقعہ ہے اور وہ بیداری کا واقعہ ہے. لیکن محققین کا کہنا یہ ہے کہ یہ بڑا مشکل ہے. یہ ایسا اتفاق کہ بین ہی وہی واقعات جو
بیداری میں پیش آئے ہیں وہ بہنی خواب میں بھی پیش آئے. تو یہ کہ اگر خواب میں پیش آئے پہلے اور بیداری میں پیش آئے بعد میں تو اس کے اندر بھی یہ بات ہے کہ پھر بیداری میں جب پیش آئے گا تو آپ کو تعجب نہ ہوتا کیونکہ خواب میں پہلے سے بتا دیا جائے. اور اگر بیداری میں پیش آ چکے تھے تو پھر بعد میں خواب میں اس کا تکرار کرنے کی کوئی حاجت نہیں تھی. تو اس واسطے تعدد واقعات کے اوپر معمول کرنا جو ہے یہ بہت سے محققین نے اس کو قرار دیا کہ یہ بعید ہے. اور یہ کہا کہ سیدھی سی بات یہ ہے کہ یہ شریک ابن عبداللہ کا یہاں پر وہم ہے جو انہوں نے اس کو خواب کا واقعہ قرار دیا. اور اس روایت میں صرف اتنا ہی وہم نہیں ہے اور بھی بہت سے اوہام ہیں. اس واسطے اس کو حدیث کو انہوں نے امام مسلم میں روایت نہیں کیا. امام مسلم نے شریک ابن عبداللہ کی یہ روایت نقل کی ہے مگر متن روایت نہیں کیا ہے. متن روایت کرنے کے بجائے یہ کہا کہ جو بھی حدیث روایت کی ہے شریک ابن عبداللہ نے بھی اس جیسی ہے لیکن ربما قدم و آخر جو بھی اس میں تقدیم و تاخیر بہت کیے انہوں نے ادھر ادھر. تو یہ کہہ کر متن چھوڑ جائے گا. سمجھے نا. عام طور سے ہوتا یہ ہے کہ ایسے مواقع پر آپ مسلم تو حدیث کا متن لے آتے ہیں اور امام بخاری چھوڑ جاتے ہیں. یہاں الٹا ہوا ہے کہ امام مسلم نے چھوڑ دیا اور امام بخاری لے کر آئے. تو کہتے ہیں امام بخاری نے اس لیے ذکر کیا کہ سارا ان کے اوپر اس وقت غلبہ ہے معتزلہ اور جہمیہ کی تردید کا. تو اس میں جو کئی الفاظ ایسے ہیں کہ جو ان کی تردید پر زیادہ صریح ہیں لہذا متن اس کا لے آئے ہیں امام بخاری. لیکن یہ بات سب شراح تسلیم کرتے ہیں کہ یہ حدیث جو ہے اس میں اوہام بہت زیادہ ہیں اور یہ بخاری کی سب سے کمزور حدیث ہے. ایک یہ اور دوسری وہ کہ جو پہلے آپ نے پڑھی ہوگی کہ من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب. تو بعض لوگوں نے یہ کہا کہ لولا حیبۃ الجامع صحیح لعدوہ من المنکرات کہ اگر جامع صحیح کی حیبت نہ ہوتی لوگوں کے گروہ پر تو اس کو حدیث کو منکر قرار دیتے. تو یہ بہرحال ہے کمزور حدیث اور اس میں اوہام ہونا تقریباً یقینی ہے. تو ذرا دیکھ لو اس کو میں ہی پڑھ لیتا ہوں. عن شریک بن عبداللہ قال سمعت انس بن مالک رضی اللہ تعالی عنہ یقول لیلۃ اسری برسول اللہ صلی اللہ علیہ وسلم من مسجد الکعبہ انه جاءه ثلاثة نفر قبل ان يوحى اليه وهو نائم في المسجد. یہ واقعہ تو سب نے بیان کیا ہے کہ معراج سے پہلے یہ واقعہ خواب میں پیش آیا تھا. اتنی حد تک تو اس میں کوئی غلط بات نہیں ہے کہ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پاس 3 آدمی آئے تھے وحی کے نزول سے پہلے اور جب کہ آپ مسجد حرام میں سو رہے تھے. فقال اولهم ایہم ہوا فقال اوسطهم ہوا خیرهم فقال آخرهم خذوا خیرهم. بس یہ بات تو ہوئی تھی پہلے بھی حدیثوں میں آپ نے پڑھی ہے. فكانت تلك الليلة فلم يراهم حتى أتوا ليلة أخرى فيما يرى قلبه وتنام عينه ولا ينام قلبه. پھر بعد میں ایک اور رات میں آئے کہ آپ کا دل دیکھ رہا تھا اور آنکھ سوئی ہوئی تھی. ولا ينام قلبه كذلك الأنبياء وتنام عينهم ولا تنام قلوبهم فلم يكلموه حتى احتملوه فوضعوه عند بئر زمزم فتولاه منهم جبرائيل فشق جبرائيل ما بين نحره إلى ركبته حتى فرغ من صدره وجوفه فغسله من ماء زمزم بيده حتى أنقى جوفه ثم أتي بقص من ذهب في ثور من ذهب محجوبا إيمانا وحكمة فعشى به صدره ولغاديده صدره ولغاديده. لغاديد جمع لغدود کی ہے یہ حلق کی رگوں کو کہتے ہیں یعنی عروق حلق. ثم أسبقه ثم عرج به إلى السماء الدنيا فضرب بابا من أبوابها فناداه أهل السماء من هذا فقال جبرائيل فقالوا ومن معك قال معي محمد صلى الله عليه وسلم قال وقد رئيس قال نعم قالوا فمرحبا به وأهلا يستبشر به على السماء لا يعلم أهل السماء بما يريد الله به في الأرض حتى يعلمهم. فوجد في السماء الدنيا آدم فقال له جبريل هذا أبوك فسلم عليه فسلم عليه ورد عليه آدم فقال مرحبا وأهلا بك فنعم الابن أنت. فإذا هو في السماء الدنيا بنهرين يقعدان. تو سماء دنیا میں تو وہ دریا دیتے ہیں جبکہ دوسری روایتوں میں جو ہے بخاری میں 4 آسمان کا ذکر ہے.
فقال ما هذان نهران يا جبريل؟ قال هذا النيل والفرات انصرهما ثم مضى به بالسماء فإذا هو بنهر آخر عليه قصر من لؤلؤ وزبرجد فضرب يده فإذا هو مثل أسفل فقال ما هذا يا جبريل؟ فقال هو هذا الكوثر الذي قد خبأ على الحرم. اب یہاں پر بھی نہر کوثر کا ذکر جو ہے، یہ نہر کوثر کا ذکر یہاں پر اس آسمان کے اندر یہ بھی محدثین نے اس کو بہم قرار دیا ہے. ثم عرج به الى السماء الثانية فقالت الملائكة له مثل ما قالت له الأولى من هذا؟ قال جبريل. قالوا ومن معه؟ قال محمد صلى الله عليه وسلم. قال قد بعث إليه؟ قال نعم. قالوا مرحبا به وأهلا. ثم عرج به الى السماء الثالثة فقالوا له مثل ما قال في الأولى والثانية. ثم عرج به الى الرابعة فقالوا له مثل ذلك. ثم عرج به الى السماء الخامسة فقالوا له مثل ذلك. ثم عرج به الى السماء السادسة فقالوا له مثل ذلك. ثم عرج به الى السماء السابعة فقالوا له مثل ذلك. كل سماء فيها أنبياء قد سماهم فأوعيت منهم إبليس في الثانية وهارون في الرابعة وآخر في الخامسة لمحفظ اسمه وإبراهيم في السابعة وموسى في السابعة. یہ سب ترتیب کی الٹ پلٹ ہے اس میں، یعنی جو وہ جو ترتیب ہے نا، کیا کلمہ ہے وہ آیا ہو، تو اس میں وہ ترتیب بھی مختلف ہے. بتبديل كلام الله تعالى. فقال موسى رب لم أظن أن يلقى علي أحد ثم على به وخدائه وما لا يعلمه إلا الله حتى جاء سدرة المنتهى ودنا الجبار رب العزة فتدلى. اب یہاں یہ کہہ رہے ہیں کہ دنا فتدلى کے اندر دنا کی ضمیر فاعل ہے اور اللہ تبارک و تعالیٰ کی طرف سے اللہ تعالیٰ قریب آ گئے. جبکہ دوسری روایتوں میں کیا ہے تو مراد اس سے کون ہے؟ جبرائیل علیہ السلام. حتى كانوا قاب قوسين أو أدنى فأوحى الله إليه فيما يوحى الله 50 صلاة على أمته كل يوم وليلة. ثم هبط حتى بلغ موسى فاحتبسه موسى فقال يا محمد ماذا عهد إليك ربك؟ قال عهد إلي 50 صلاة كل يوم وليلة. قال إن أمتك لا تستطيع ذلك فكيف يخفف عنك ربك وعنه؟ فالتفت النبي صلى الله عليه وسلم إلى جبرائيل كأنه يستشيره بذلك فأشار إليه جبرائيل أن نعم إن شئت. فعلى به الى الجبار فقال وهو مكانه يا رب خفف عنا بين امتي لا تستطيع هذا. فوضع عنه 10 صلوات ثم رجع الى موسى فاحتبسه فلم يزل يردده موسى الى ربه حتى صارت الى 5 صلوات. ثم احتبسه موسى عند الخمس فقال يا محمد والله لقد راودت بني اسرائيل قومي على ادنى من هذا فضعفوا وتركوه فامتك اضعف اجسادا وقلوبا وابدانا وابصارا واسماعا فليخفف عنك ربك. كل ذلك يلتفت النبي صلى الله عليه وسلم الى جبرائيل ليشير عليهم لا يكره ذلك جبرائيل فرفعه عند الخامسة فقال يا رب ان امتي ضعفاء اجسادهم وقلوبهم واسماعهم وابدانهم فخفف عنها. قال الجبار يا محمد قال لبيك وسعديك. قال انه لا يبدل قول ربي كما فرضت عليك في ام الكتاب فكل حسنة بأجر امثالها فهي 50 في ام الكتاب وهي 5 عليك. فرجع الى موسى فقال كيف فعلت؟ فقال خفف عنا اعطانا بكل حسنة 10 امثالها. قال موسى قد والله راودت بني اسرائيل على ادنى من ذلك وتركوه ارجع الى ربك وليخفف عنك ايضا. قال رسول الله صلى الله عليه وسلم يا موسى قد والله استعجلت من ربي مما اختلف اليه. اختلف کہنا آنا جانا، مجھے بار بار آتا جاتا رہا ہوں، اس سے مجھے آگے شرمانے لگی ہے. قال فاهبط بسم الله فاستيقظ وهو في المسجد الحرام. کہتے ہیں اب آخر میں آپ بیدار ہوئے تو مسجد حرام میں تھے. یہ خواب کا واقعہ انہوں نے قرار دے دیا جو تمام دوسری روایات کے برخلاف. سمجھ گئے جی؟ چلو. باب كلام الرب مع أهل الجنة. وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثنا ابن وهب قال حدثني مالك عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه وعنهم قال قال النبي صلى الله عليه وسلم إن الله يقول لأهل الجنة يا أهل الجنة فيقولون لبيك ربنا وسعديك والخير في يديك فيقول هل رضيتم فيقولون وما لنا لا نرضى يا ربي وقد أعطيتنا ما لم تعطي أحدا من خلقك فيقول ألا أعطيكم أفضل من ذلك فيقولون يا ربي وأي شيء أفضل من ذلك فيقول أحل عليكم رضواني فلا أسخط عليكم بعده أبدا. وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا فليس
فليح قال حدثنا هلال عن عطاء بن يسار عن ابي هريره رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم كان يوما يحدث عنه رجل من اهل الباديه ان رجلا من اهل الجنه استاذن ربه في الزرع فقال له اولا استاذن فيما شئت قال بلى ولكني احب ان ازرع فاسرع وبذر فتبادر الطرف فالنبات واستواؤه واستحساده وتكبيره امثال الجبال فيقول الله دونك يا ابن آدم فإنه لا يشبعك شيء فقال الأعرابي يا رسول الله لا تجد هذا إلا قريشيا أو أنصاريا فإنهم أصحاب زرع فأما نحن فلسنا بأصحاب زرع فضحك رسول الله صلى الله عليه وسلم. باب ذكر الله بالأمر وذكر العباد بالدعاء والتضرع والرسالة والإبلاغ لقوله تعالى اذكروني أذكركم واتلوا عليهم نبأ نوح إذ قال يا قوم إن كان كبر عليكم مقامي وتذكيري بآيات الله فعلى الله توكلت فاجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة إلى قوله من المسلمين غم وزيق. قال مجاهد يخذوا إلي ما في أنفسكم يقال أفرق فاقضي. وقال مجاهد وإن أحد من المشركين استجارك إنسان يأتيه فيستمع ما يقول وما أنزل عليه فهو آمن حتى يأتيه فيسمع كلام الله وحتى يبلغ مأمنه حيث جاء النبأ العظيم القرآن صوابا حقا في الدنيا وعمل به. باب قول الله فلا تجعلوا لله اندادا وقوله وتجعلون له اندادا ذلك رب العالمين. وقوله والذين لا يدعون مع الله إلها آخر ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين. وقال عكرمة وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون. قال يسألهم من خلقهم ومن خلق السماوات والأرض فيقولون الله فذلك إيمانهم وهم يعبدون غيره وهم يعبدون غيره وما ذكر یہ جو فرمایا نا ما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون، اس کی تفصیل فرما رہے ہیں کہ ایک طرف تو جب پوچھا جائے کہ آسمان زمین جس میں پیدا کیے تو کہتے ہیں اللہ تعالیٰ نے، یہ تو ایمان ہوا، لیکن پھر اس کے ساتھ ساتھ عبادت کرتے ہیں غیر اللہ کی جو کرتے ہیں. وما ذكر في خلق أفعال العباد الاستسابهم لقوله تعالى وخلق كل شيء فقدره تقديرا. یہاں وہ مسئلہ بیان شروع کر دیا امام بخاری نے کہ افعال کا خالق جو ہے وہ اللہ تعالیٰ ہے اور بندے خالق نہیں ہے، وہ کاتب ہے. جی. وقال مجاهد ما تنزل الملائكة إلا بالحق بالرسالة والعذاب ليسأل الصادقين المبلغين المؤدين من الرسل وإنا له لحافظون. عندنا والذي جاء بالصدق بالقرآن وصدق به المؤمن يقول يوم القيامة هذا الذي أعطيتني عملت بما فيه. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا جرير عن منصور عن أبي وائل عن عمرو بن شرحبيل عن عبد الله قال سألت النبي صلى الله عليه وسلم أي الذنب أعظم عند الله قال أن تجعل لله ندا وهو خلقك قلت إن ذلك لعظيم. قلت ثم أي قال ثم أن تقتل ولدك تخاف أن يطعم معك قلت ثم أي قال ثم أن تزاني حليلة جارك. بسم الله الرحمن الرحيم. باب قوله وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون. وبه قال حدثنا الحميدي وقال حدثنا سفيان قال حدثنا جرير المنصور المجاهد النبي معمر أن في الله رضي الله تعالى عنهما قال اجتمع عند البيت ثقفيان وقرشيان ثقفي كثير شحم بطونهم قليل فيك قلوبهم فقال أحدهم یا تو پڑھو کثیر شحم بطونهم یا پڑھو کثیر شحم بطونهم كثير شحم بطونهم قليل في قلوبهم. فقال أحدهم ترون أن الله يسمع ما نقول وقال الآخر يسمع إن جهرنا ولا يسمع إلا أخفينا وقال الآخر إن كان يسمع إلا جهرنا فإنه يسمع إلا أخفينا. فأنزل الله وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم الآية. باب قول الله كل يوم هو في شأن وما يأتيهم من ذكر من ربهم محدث وقول الله لعل الله يحدث بعد ذلك أمرا. یہاں بتانا مقصود ہے کہ کلام تو قدیم ہے لیکن جو احکام باری تعالیٰ کی طرف سے آتے ہیں نازل ہوتے ہیں تو ان کا نزول حادث ہے. تو کل یوم ہوا فی شأن، یہ ہر روز شان میں ہے، مطلب یہ کہ ہر روز اس کی صفات کا کوئی تعلق کسی مخلوق کے ساتھ ہوتا ہے تو وہ حادث ہوتا ہے. اسی طریقے سے ما یاتیہم من ذکر من ربہم محدث، وہاں قرآن کریم میں خود کہہ دیا کہ یہ نیا
ذکر ہوتا ہے جو پروردگار کی طرف سے آتا ہے، تو اس کا تعلق جب آتا ہے، جب وہ وارد ہوتا ہے مخلوق کے اوپر، تو پھر وہ حادث ہے۔ وقول لا الہ الا اللہ یحدث بعد ذلک امرا، لیکن کہتے ہیں وان حدثہ لا یشبہ حدث المخلوقین، اگرچہ یہ جو ہے تو حادث، لیکن اس کا حدوث جو ہے مخلوق کے حدوث کی طرح نہیں ہے، بلکہ اس کی حیثیت مختلف ہے۔ جی لقوله ليس كمثله شيء وهو السميع البصير. وقال ابن مسعود رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم ان الله يحدث من امره ما يشاء وان مما احدث الا تكلموا في الصلاه. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا خالد بن وردان قال حدثنا ايوب بن كنانة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال كيف تسالون اهل الكتاب عن كتبهم عندكم كتاب الله يخرج الكتب اهلا بالله تقرؤونه ما لم يشب. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شيبان الزهري قال اخبرني عبيد الله بن عبد الله ان عبد الله بن عباس رضي الله تعالى عنه وعنهم قال يا معشر المسلمين كيف تسالون اهل الكتاب عن شيء وكتابكم الذي انزل الله على نبيكم احدث الاخبار بالله ما لم يشب. وقد حدثكم الله ان اهل الكتاب قد بدلوا من كتب الله وغيروا فكتبوا بايديهم الكتب قالوا هو من عند الله ليشتروا به ثمنا قليلا ولا ينهاكم ما جاء من العلم عن مسالتهم ولا والله ما راينا رجلا منهم يسركم عن الذي انزل عليكم. باب قول الله لا تحرك به لسانك وفعل النبي صلى الله عليه وسلم حيث ينزل عليه الوحي. وقال ابو هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الله انا مع عبدي ما ذكرني وتحركت في شفتاه. یہاں لانے کا مقصود یہ ہے کہ تلفظ بالقرآن حادث ہے، اس لیے تحریک لسان اسی کا حصہ ہے۔ جی وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ابو عوانة عن موسى بن ابي عائشة عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم في قوله لا تحرك به لسانك قال كان النبي صلى الله عليه وسلم يعرج من التنديد شدة كان يحرك شفتيه فقال لابن عباس انا احركهما لك كما كان رسول الله صلى الله عليه وسلم يحركهما. فقال سعيد انا احركهما كما كان ابن عباس يحركهما فحرك شفتيه فانزل الله لا تحرك به لسانك لتعجل به النار جمعه وقرانا قال جمعه لك في صدرك ثم تقرأ فإذا قرأناه قرآن قال فاستمع له أنت ثم إن علينا أن تقرأ. قال فكان رسول الله صلى الله عليه وسلم إذا أتاه جبرائيل استمع فإذا انسلخ جبرائيل قال النبي صلى الله عليه وسلم كما أقرأ صلی اللہ علیہ وسلم۔ یہاں دوسرے میں کہاں تک پہنچے ہوئے ہیں پیچھے؟ اور بھی کتاب چل رہی ہے۔ کتاب الاستدلال شروع ہونے والی، کتاب الاستدلال شروع ہونے والی، کتاب الاستدلال شروع ہونے والی، صفحہ نمبر 916، صفحہ نمبر 914۔